هو بوشتاغ بوشتاغ سلست يوم نوفمبر ديسمبر يوم بوشتاغ هجي قربز حكا يقندحاني انفيتيشن نمنتاي انا ناي قلعت بوشتاغ له قبر كلخو حفتي مصدقات زي كوينه خالص بزح حيصوعني Ja, vem är du? Kan vi mötas och dricka kaffe? Vem är du? Profil ديبلكي أبزي وي زيبلكا قلمتاسي كما يجري يان ناين قبل نخت الرخبة زلك كاسب بروفايل كله الله زي قط أخطري لك من مهانو تفلت على كاس وإل كام سبعة ترخبني خا إيش ده هيجلا هيجلو متى جن أنا قط زي بلو بروفيل زي بلو جلسب كركب يدليني حما زي كونس كنت حما أيكون جنسي كنت فلت أخو لها سبي كومفورتابل زي سماعة كاملتين خالق كي يمثل كل جزء تفلت ندحر خالي لها بزي قرمتات قال دس بلا كاملتين بر يا دي قرآن أو تراهب كاشا مستي دي قرآن أو تزارب بحنسب يا نابندين من يعبيتك دوش إن ما يكانش من يشن ذاك دوس يراتو مين نابو من يشن ذاك ها بس يكاس قط فلت إن الله أنا جينا فلتكني ويا فلتكاني يشن ذاك قط أوكي من يشن ذاك نمر فورتيل ما بمدار إلى ما هنت ده kan man diskutera بهجت فلت يا مهم ندي زبل نفالط مو مجمريا بلا له نفالط له شعو مستفالط كا تراخب بري هيغليو شات ستي بحساب تراخب هيغليو اك نو بروبليم بفلاي كا قلعاني اشتي تلكي ها قلعاني اشتي تلك خم عباي خويني زناغو قرفت لي نعك ادس بلني ناشتو قلعتنا في الله زنا اشو ودي ود 10 شمونته يزخون زل حج حج خبلات اني هاي واي هارجير 10 شمونته تقبريها كنز علل اني حنا حج yeah يعني لي طبق جرس كف أي بالكون يا ريت أكبر لي مر طبق خمسة تعمل نكف أي بالكون مريم جماعة لو ما عندي كل جزين إشتين إشتارس هيزن يزمت حجي اتزمت أتن لو ما عندي دقي خي تيخي كان دقيل كدي خواليتك يوم دقالا بعلها أو توس كان زمسكلك أجيراش سيدي ناي الجسيو يا ناي لو ما عنتي كزارة بلاز دله هو كأنه قرت لي كزارة بلاز يكون كوز دارجة كلها ما نفلتينا جن قرت لي كان حاسب الله نقصنا يفزارب جميرة بالطعمي نقصنا مالتي نقصنا أبيتو تقومولو نحر زي فليتك نقصنا نبوزح نجر كبالاش خولي أما سلكا نقاط مخان أبتا أمنولو نقاط مخان تقداسنتن أدلاينتن ألوه مالتيو جين اتنقصنا أبيتو تقومولو نحر زي فليتك بفلايكا أم عباي قولعت نقاط نحر كونكا اتو كونفليكت خفتر الكاخ إليو مسدقها مالتيو حجون فلتو زلنا دما دقنا كامنا هنا بهريات يوصديهم نحنا نقاطات النحر كوينا جدا حدا هابهم نقاطين كمانا مالتيو سلازي نقاطنا نقاط دما النحر دعانا زي تحالاليخا ويكات ولادي نتنقصنا أمنتا يتقملو تزي فليتو كل جزي كونفليكت يزمت مالتيو كل جزي بأسي جغجغ قلمتات يزمت إنرجخا يودالكا دقخا ونعها بجيغا خردوخا يخلو أنو النقاطي
ስለ ባዕለይ ዝተመሓይሽኩ ስለ ዝፈልጦ እየ ዝዛረብ ዘለኹ ማለት እዩ ስለዚ ኣበይ ትነቅፅ ኣበይ ኢኻ ነቓፅ ክትኮን ዘለኻ ንቕፅና ማለት እኮ ኣብ ተኣምነሉ ጠጠው ምባል ማለት እዩ ንቕፅና ማለት እኮ ንታስኻ ሰኣያ ማለት እዩ ዝበልካሲ ኣብ ኣጠጠው ትብላ ኣለኻ ትነቅፅ ኣለኻ ግን ሓንሳብ ኣብ ቆልዑት ኣብ ምስ ቆልዑት ግን ኣብ ምንታይ ኢኻ ነቓፅ ትኸውንን ኣብ ምንታይ ኢኻ ደይትኸውንን እንድሕር ፈሊጥካዮ ግን ኩሉ ግዜ ሳዕቤናቱ ኣለዎ ማለት እዩ ድሓር ደቅና ባህርያት ናህና ስለኻ ዝወስዱ ኩላትካ ነቓፅ እንድሕር ኮንካ ክኸውን ኣይክእልን እዩ ክሰምዖኻ ኣይክእልን እዩ ስለዚ ነዚኤ ቁርትለይ ክዛረብ ደሌ ንቕፅና ኣበይ ኢኻ ሸለል ክትብል ዘለካ ኣበይ ኢኻ ክትነቅፅ ዘይብልካ ኣብ ኩሉ ነቓፅ እንድሕር ኮንካ ፀገማት እዩ ዝፈጥር ማለት ወላ ንኩሉ ነገር ከማነ ብፍላይ ኣነ ዘገድሰኒ ኣብቲ ምዕባይ ቆልዑን ዘለና ርክብ ምስ ደቅናን ማለት እዩ ገለገለ ነገራት እቲ እንዳፈለጥናዮ እንድሕር እንዳፈለጥናዮ ምሻሎ ንእሽተይ ነገር ሸለል ክትብሎ እንድሕር ዘይጀሚርካ ብንቕፅናኻ ጥራሕ እንድሕር ክትጓዓዝ ጀሚርካ ኩሉ ግዜ ከተድምዕ ኣይትኽእልን ኢኻ ማለት እዩ ኩሉ ግዜ ክትበኣስ ኢኻ ስለዚ ኣብቲ ቀዲ ዘድሊ ነገር ክትነቅፅ ኣለካ ኣብቲ ሸለል ዝበሃል ነገር ድማ ሸለል ክትብል ኣለካ ብኩሉ ኢና ንሕና ሓንሳብ ነቓፃት ንምሳሌ ሓደ ካብኡ እንድሕር ሓደ ክዳን መሪፅካሉ ክክደኖሲ ኣይደሊን የተይልካሲ ንቕፅና ስለ ዘለካ እምበር ወላ ሓንቲ እንታይ ይበሃል ኣይኮነ ፋይዳ ይብሉን ሙሽ ስለዚ ኖ ትብሎ ኖ ኣይትገብራን ኢኻ ኢለክ ኣለኹ ገለምታት ገለ ንብል ማለት እዩ ስለዚ ኣብ ከምኡታት ንዓና ብዙሕ መጥቃዕቲ ወይ ከዓ ብዙሕ ፀገማት ዘይመፅእ ነገር እንድሕር ኮይኑሲ እቲ ንቕፅናና ንሕናሲ ሪፍሌክሽን ክንገብር ኣለና ኦኬ እሱ ድመረፃ ክዳን ተተኸዲኑ ኣነ ዘይመረፅ ኩሉ ተተኸዲኑስ እንታይ ለውጥ የምፃለይና ዓይልና ክንሓስብ ኣለና ኣብቲ ኣብ ሂወቶም ለውጥ ከምፅእ ዝኽእል ነገራት ጥራሕ ክንተርር ኣለና ወይ ክንነቅፅ ኣለና እምበር ስኡልና ብድፍኑ ነቓፃት ኣይንኾን ዋላ ኣብ ብልዒ ድዩ ኣብ ምርጮኦም ድዩ ኣብ ገለ ድዩ እንድሕር ዳ ሓስያ ዘይብሉ ኮይኑሲ ቁርትለይ ምልስ ተበልና እዩ ትድበለፀ እዚ ክንሓስበሉ ወይ ከዓኒ ማለስ ኣውቶማቲካል እንዲ ዝመፀካ ክትሓስበሉ ገለ ክትርኢ ኣለካ እቲ ዘየድምዕ ነገር እቲ ዘይጎድእ ነገርሲ እንተሰማዕካዮም ሕማቕ ኣይኮነን ማለት እዩ ድሓር ከዓ ሓንሳብ ኣብቲ ሶም ዘይሰምዑኻ ንስኻውን ክትብል ትኽእል ኢኻ ኣነ እውን ቁርትለይ ከምዚ በስተምትኤ ነቓፄ በስተምትኤ ስታ እዩ ዝበሃል በዛ ዓዲ ኣነ ከማንኮ ስታ እየ ግን ስታ ምዃን ኣብቲ ጥቀመሉ ዘለካ ነገር ዳ እምበረ እዚ ንዓይ ንዓኻን ዘካትዓና ዘሎ ክልቴና ንቕፅና ጌርና ክንድምድሞ ወይ ክንዛረበሉ ኣየልየናን ኢልና ድማ ቆረብ ሂንቲ ገለ ክንህቦም ኣለና ክፈልጥዎ መታ ንቕፅና እንታይ እዩ ሓልዮት እንታይ እዩ ስለምንታይ ከምኡ ትብል ኣለኻ እንድሕር ንሕና ብዝርዝር ዘይፈሊጥና ኩሉ ግዜ ኮንፍሊክት እዩ ዝመፀና ኩሉ ግዜ ከም ሓያያላት ኩሉ ግዜ ከም ምሻሎ ከምዚ ዋላቲ ነቓፅ ምሃውን ጫካን ከም ስለካ ክእል እዩ ስለዚ ኮንፍሊክት መታን ከየጋጥመና ምስ ደቅና ኣበይ ንጥቀመሉን ኣበይ ከሸለል ንብልን ኣበይ ከሸለል ኣይንብልን ክንፈልጥ ክንክእል ኣለና ከምዚ ኣርባዕተ ኣሶ ፊረካንተት ዝኾነ ሕጊ ገለምታት ገለ ክህልወና የብሉን እንታክ ዝበሃል ወይ ኣስተያየት ዝበሃል ነገራት ኣሎ ትገሊኡ ነገር ከዓ ንኣሽቶ እንድሕር ኮይኑ እንዳፈለጥካ ሕጂ ኣነ ነቓፅ እንዴ ስለዚ ትገሊኡ ነገር ሲ ዘየድሊ ጭቕጭቕ የምፃልካ ዘየድሊ ኮንፍሊክት የምፃልካ እሞ ዳሕራይ የተሓሳስበካ ወይ እንዳፈለጥካ ንእሽተይ ተጋጊሎ ወይ ንእሽተይ ሓሲሎ ብጎረሩ ሕንቕ ተብሎ ገለ ተረዲእካ ኣሎ ካልኣይ መዓልቲ ከምኡ ከይደግማ ክንዲ ትፅበሲ ሽዑን ተጫናንቆ ማለት እዩ ስለዚ ዋላ ከምኡታት እንድሕር ኮንካ እውን ነቓፃት እንድሕር ኮይና ብዙሕ ነገር ክሓልፈና ክእል እዩ ብዙሕ ነገር ድማ ከይፈለጥና ደቅና ዝገብርዎ ነገር ከጋጥም ንኽእል እዩ ስለዚ ሲ ነቓፃት ኣይንኾን ኣብ ዘይድሊ ነቓፃት ኣይንኾን ኣብ ዘይድሊ ኩሉ ግዜ ከዓ ንቓፅ እንድሕር ኮንካ ንሓደ ሰብ ብሓንጎሉ ክኸይድ ኣይትምህሮን ኢኻ ሕጂ ንቕፅና ጥራሕ ዘይኮነስ ንደቅና ባዕሎም ክሓስቡን ክንምህሮም ኣለና ማለት እዩ ነቓፅ እንድሕር ኮንካ ግን ኩሉ ግዜ በቲ ስኻ ዝበልካ ጥራሕ ክኸይድ ኢኻ ትደልዮ ንሰብ ስለዚ ሚልቲ ዝኾነ ወይ ከዓኒ ባላንስ ዘለዎ ንቕፅና ክኸውን ኣለዎ እቲ ንቕፅና እምበረይ ኩሉ ግዜ ነቓፅ እንድሕር ኮንካ ፅቡቅ ኣይመፅን እዩ ካልእ ከዓ ታብታብ ግበሩ ታብታብ ካልእ ከዓ ምስማዕ ድማ ተቐዳዲምካ ገለ ከምዚ ኣታክ ዝኸብሩካ ዘለዉ ገለ ክመስለካ ይብሉን ክዛረብካ ከለዉ ደቅካ ክትርድኦም ክትክእላል ክትሰማዕ ኣለካ ምስማዕ ከዓ እታ ካልአይትካ ክንሰማዕ ኣለና ፅን ኢልና እንድሕር ሰሚዕና ንሰምዖ ዶ ሽዑኡ ኢና ሪፍሌክሽን ጌርና ክንምልስ ዘለና ኣብ ኣፋፎም እንድሕር ንምልሰሎም ኮይና ከየዛረቡና ገለዚ ምዕብላል እዩ ስለዚ ምዕብላል ዘለዎ ንቕፅና ዘለዎ ኮሙኒኬሽን ድማ
ጥቡቅ ኣይመፅንዩ ስለዚ ደቅናውን ክፀልኡና ክእሉ ምስ ደቅና ዘለና ርክቡን ሕማቅ ክኸውን ይኽእል ስለዚ እዚታት ኣተዓዕቢና እንዲንዓና ግን በብንእሽተይ እንዳቀየርናዮ እንዳተረዳእና ክንክእል ኣለና ንሳቶም ከማነ ኸይኮኑ ምክንያቱ ኣብ ብዙሕ ግዜ ከምኡ እንድሕር ኮንካ ሰብ ክዛረበካ ከሎ ምንጥል ኣቢልካ እንድሕር ክትምልስ ትደሊ ኮንካ ነቓፅ እንድሕር ኮንካ ዘይትሰምዕ እንድሕር ኮንካ ብዙሕ ፀገማት ይዘምፃልካ እስኻ ከዓ እንድሕር ዘይተመሓይሽካ ደቅኻ ክመሓየሹ ስለዘይክእሉ እቲ ዝበዝሕ ሰዓቤናት ድማ ንዓኣቶም እዮም ንሕና ዓበይቲ ኮይና ንዋፅኡ ኣለና ስለዚ ንሳቶም ከምዚ ናህና መንፈስ ኣተሓሳስባ ከይህልዎም ክንሕግዞም ኣለና ንሕና ኢና ቁርትለይ ክንቅየር ዘለና ንሕና ኢና ርዲእትና ከነመሓይሾ ዘለና ገሊእ ነገር ዘይዋሓጠልካ ክትሰምዕ ትኽእል ኢኻ ግን ሰሚዑ ምስ ወድአ ብቑዕ መልሲ ንኽትህቦ ክፅበለካ Ja, jag var i Oslo för igår. Det är sant. Love please. Love دعمو love يبنا سلازي سي يا حاجة أنا ببني سلازي سي أوتات جلسي نستوعب ولا خبدك أنا قلمتات كمان نسمعنا همزي نقاطعتنا همزي أسو كستاي زي بقولوا نجر نات راح تبل نايت بل ولا أنا كافت أنا زجبر زنبركو حج زحرقني كل جزء هم زبل زحرقني كم زي أبوشت مع أنت أي زحمن نجر انتاي كافت نقاط مهاني زجبركو ناشتخلو تي كل جزء هم زبل أستنيرو زجزاسي حج تاسم زي يبلان سنمو هلا سلازخانني ونقاص سلازخون كي هم جيرن بري سلازي تردأني هم جيرن بر السنة يزبلعو نتو اتزوج قالوا هاقا أحد عينتي قد نو قبلن نيري نتاعد نو قبلن حجي ولا ذكره خلوه حق زروا كم زي ما عنت أيزا أزوني سلم تايزو خلو نغصنا حجي حاسيبه له ريفليكشن جيرا مالا تايكونن جن انت انيرو تفرحناتي ديسيبلين كتحزن اتي تطبق زبلو اني اذا فلت مالتيو ስለዚህ ኣብ ኮምታት የክንብል ዘይደለና ስለዚህ ኩሉ ግዜ ኩርምተን ሕዛኤ ወላ ኣይተሓዛለ የለን ከሎ ሕጂ ኮምታት ኣሎ ከምዚ ክትገብሮ ዘይግባእ ኣካላ ለውጥ ዘይምፅእ መፈጥደለ ፈጥፈጥ ለውጥ ዘይምፅእ ነገር ማለት እዩ ለውጥ ሕጂ የምፅእ ንሱ እንዳገዛእኮ ከሎስ ኦኬ እዚ ኣዲ ክንደሊ ክኒለ ጽቡቕ ነይሩ ወላ ትሽዑ ዝሕልፎ ነበርኩ ክትዕ كيولعو اندحر كيدن تمات باك مليشن بلعو قبلن قلمتات قلزيتات حجي افلطات زهلون نيرو خمس حجي زغبرو زلخو كومتات ايمس غبركم ولا حنت لوط زي مص نجر نقصنا طرح ولا حنتي نتو كله تغبرو دلها خماني مدمسسي زخون سلازي خايخا تلعيلن نيشتي نجر قالس زي ادخ غبرتي لك اندحر فتي واتا خالص تغبرا ولا حنت نجر نو قليلك راسح اندحر كوينو قداد اندحر كوينو زي طقم اندحر كوينو صعبين زلو اندحر كوينو ايخا ترر كتبل زلك امبري قربت لي اتي بوتا ناي ولدي افت بوتا خون كاسي اتي ننشتي نجر كتعري زغباكا وي كانا اسايت تغبرو لزغباكاس ክትገብር ይዘለካ ይሁን ደሌት ቀንድነት በኮምታት ገለ ክንገብራለን አላ ቲ ኮሙኒኬሽን መታል ጥቡቅ ኸይድ ማለት እዩ አላ ገዛ ዘይኮነ አላ በስራሕ ገለምታት ከማን ቆርት ለይ ነቃጻቲና ተዚ ተጋጌ እንደሐርጋ ገለኹ ሓደ ግበር መብዛሕትና ነቃጻቲና መብዛሕትና ምን መምላሲና ነው መብዛሕትና ትንሕና እንደልዮ ጥራሒና ክንገብር ንደሊ መብዛሕትኻ እንታይ ባህሊ ኻትኾን ከም ዝቆርብ ይኻ ድጸና እዚ ድማ ካፍቲ ኣተዓባብያ ኻይ ኣተዓባብያ ኻ ኩሉ ግዜ ንኽትካላኸል ጥራሒና ንሕና ቢልና ኩሉ ግዜ ስለ ድቋይቁና ኩሉ ግዜ ስለ በሓይሊ ድኾነ የገለምታት ገለ ኩሉ ግዜ በሓይሊ ኢናና ኩሉ ግዜ በሓይሊ ክትቅጻዕ ከላ ግበር ኣይትግበር ገለምታት እዩ ሪፍሌክሽን ክትገብር ዕድል ኣይነበረና ስለዚ ኻይና ንሕና ንኩሉ ነገር ቁርባት ንጸንሕ ማለት ሰብ ተዛሪቡ ቀልጢፍካ ኣታክ ትገብሩ አላ ኣይትሰምዑን ኢኻ ከማን እንታ ክብለካ ደልዩ ካፍት ኣፍት ነጥቢ ስጋዕ ዝመጽእ ተጸቢኻ ይኮን ካን ትምልስ ኣው ገለ ኢኻ ትብል ንቕጽና ሕጂ እዚታት ንዓና እንታይ ባህል ከምዛ ኣውሽጥና ይዘሎ ግን ቀስቀስ እንዳበልና እንዳዓረናዮ ክንከይድ ኣለና ብፍላይ ኣብ ርእሲ ደቅና ምክንያቱ ንደቅና ኣብ ቤት ትምህርቲ ኹን ኣብ ስራሕ ኹን እንድሕር ንሕና ከምኡ ኮይና ንዓኣቶም ከማን ይጽልዋ ስለንገብረሎም ኣብ ዝኸድዎ ቦታ ክቃለሲኦም ማለት እዩ እንዳተቃለስካ ህይወትካ ጽቡቕ ኣይኮነን ሰሚዕካ ክትመልስ ከለኻ ትበሃሎ ዘለኻ ተረዲእካ ክትገብሮ ከለኻ ኢትድበለጸ بخماي كنقيرو نخل مسمع ببنيشتي خا تغيرو ببنيشتي تزي غدا نجر ببنيشتي
كاب كله مسمع مجمريا ما بزحتو جزء أولا أبصرح كمان حدا جبار أبصرح كمان كومي كونفليكت زقات ما نخم زي قلتيف ناس لنا ملص قلتيف ناس لنا تنكف زلنا مثلنا مالتي سلازي كاس النابركا بفلا أبجزخا مصدقخا مش فعال بيتك قرت ليك تحسب عليك أخوم ساعة مجمريا تزبولو خامو سامع كام ملاس تقندي سامع كام ملاسي اتسوم زبلو خاسي انتاي صعبين يمص محسابي زي بروسس እንጂ ቀስቀስ እንዳበልካ ግን ደይ ተቀየረሉ ነገር የለን መልስ ተዘይረክብካውን ክጸኒሕ የምባል ሓይሽ ካብ ኖ ገለ ምባል ስለዚህ ርድኢት ዘለዎ ናጽና አፍጥት ናቃጽ ክትኮን ዘለካ ክትነቅጽ ከለካ እቲ ዝበለጸ ተዘይ ኮኑ እንታይ ባህል ኩሉ ግዜ ستاند باي كون كأخذ تخيل بقى كم زي أنغري بقى تجبري خاطر اللي بقى كل سب قلت هاي لك قلم تاعي جو على مصدق خون حرق خاطر حرق ما ترسلي كيدس كالجس قلم تاعي خاطر بس لذي كان عريو علنا تقند حجي كان عريو نعاتهم تصلوا هنجبر لهم يبلنا عبيت مرتي مسك قربتهم مس كله ملو قلم تاعي كم زي أنا أزبالو خوني يقولوا من كنا تاعي كي ما تسئلهم تتسبيهم نتخونا تات كي متقربات كتصنحو متان كملسو متان نقاطات كخونو كنعدموم يبلنا بقرب تتقيرو تخيليخا كل تتزاربو بفقر خونالو تتزاربو بمستوعل خونالو تتملسو بافلوط خونالو سلامنتاي ولا حجب لكم الله كأنا أزي أستسي جز علنا الله واجا إن كمان حنت عينتين تأستي إزبل سلزي أبتشو عجزي أنا خمس حجز حسبو نيرة تزا حسب نيرة لو تيم تسألني نعم السنجن مستحقوسا ماما تدليو جزي أتل مستحقوسا حجزي سناتي كافتنا ولادي بوتا زرقس دلوخو خوين سلسة سمعني أنا سلزوسن بتا أنا زوسن كوخن كيد سلسة رحز دلوخو إكت كم زي حجز حسب زلوه تحسب نيرة أفلوت أتزهلون نيرة كم مس جبركم نيرة أوكي لو تيمتني أوكي ببالكم كم مس جبركم ولا دكان حزين خيط كلهم كخال نجارون كمان كجزاين سنز مراتو جنت أنا زبالكم كتكون سلس دلخوا إذا دماني وتصيت زي بلونا غصناي ولا حنت وتصيت زي بلونا غصناي سلازي أنا أبي وتيون سلاز فلتعي خو مزبل زلخو كانوا ما حيشلو ولا بزون زحلفة جزء دات زاركم سودي جلسنا قلم تحت قليل حجي كم زي أردي وقرت لي نقطنا تقم يقولوني لي حجي سقات ولا نزلها أنا عايزين ولا عنتي ترجم يقولوني لي سلازي نقطة بلسلز دلها أخذت بزلها أم بقى أرد أنا تيلك أسلم تيسي كترد أنا أي تخيلني شو علني يا ماما مثلا إنك قرب نقاطي سلازي أردي أيو نقطنا أبزيت أكم نجر أي تأكمنيو أما السلكة أفتن أخذ جبأك نقاطكون إذا تاتجن أي واتني تقم يقولون سلازي أنا خم حايشة السقاقات ما حايش حجي خمس جيرنا وندحر نحنا خمان كوم نجبرينا أمو جن كنا ما حايشين النحر نجيرنا نتقول لجزء بايلي دخل جبرهم كلنا كن عليهم كلنا نخصمعنا يقللنا مالتي كل جزء بردي تجبرون نجر بردي إكسبرس تجبرون لهم من دقيقة زيادة خرد أمي فتن كوم تتبلن قبلنا خلونا عاي جبر اسك جبر من يقوم إلى كانوا قد الزكاة أنا إلى كانوا جبر جل تتبلون يرجل نوع يوم هراي لهم أنا ممكن ما حيش أي مخالكم نوع ممكن ما حيش أي مهران يزلهم مالتي لذي أزيتاتي أتلوتو قسقس ندابلكا تحدقو نجارات الله قسقس ندابلكا ريفليكشن نداجبركا تخدو نجارات الله ولا كاو حجي قولعت دك سلست عمت جل مسكونا كم زي زجزاء خليك الدنيا بلها بحيل خدكنا تفتن ناطنا إذا ولا حنت زدلي أتخدن كان ولا حنت يكونن زي عيدليني بيج أخو بعيدليني أي حيتي لك هاي بقى الله جبر إذا حجي ولا حنت فايدة زي بقولوا ناطنا إذا تقام زي بقولوا ناطنا ولا حنت حراي انت لو زي أنا زي أبي كير قريب ولس ماما بقية حشان تهيل نودي ويقاليسي حراي لتمتقلو تايخون ولا حنت يكونني قلنا إحنا أب كل إنا ناز قريب لك الله جبر قلينا نقول لذي زيتات أي تأمنانيو نتهم قولعتكم مخوني إنا نمهرون زلنا سلازي كاس ندابلنا ريجي إنا أوكي بيجعللي خا قالك إحراي زودي نقولع ديسبلين ندات حاسكايو أفتيز جبأ كان قاطن وسانن اندخونك أفت زيادة لنا جرجن كندو نقصنا جرمتات كم زسأل أكا هتجبر قال عنا إيش تيك أرحنتي حزلنا بالتعمي حزلنا إن إيش تيك أرحنتي حزي أم قولعت كتفولتو يا أخن مسعابة خن أنت عينت كسمة سكن سلازي إذا لو زي جبر لنا نجرسي كن قد فايز لنا بكل نجر زي كدان خدان تدلي تعيمات وهي كدنا كداد أي تخون تخف أي تخون مستزلو وزر ديت خيد أي تخون مبرين دليو تخجبر ويك أبع على حاسي بكوسنسي
ክንገድፎም ይዘለና ለዝግና ክንብዝሕ ዘለና ይኽብል ደሊ ስለዚ ሰላም ኦይ ሰላም አለኹ سلام كما يبيلك الحمد يا نشي دمص لنا يا حبتي تبي زلخسي طبوغي عموق زبله نقول عقد فلطقه اشغاري قرب بطعم يشغاري حجفت تبي زلخسن ابنت ابزي قند صابتي ناي تمرتن عركم حزان حو قرب نشتي حاجه زدلي يا دخلت تمرتن لعلي عركم حزا سلازتكم عمنتم قلعو بسي بيت تمرت زلوو حجنا تمرت بزح يشقطوا اليوم بتعرك محزقه بتخداوتي بيت نساتهم تقبروا سرحوا كل نغراتو تقعمو تمرت قاحمكو ኣብቲ ገዛ ከዓ እንታይ ተቋጣጽሮ ማለኻ ትምህርቲ መሃሩ ድዮም ማይ መሃሩ ድዮም ብግቡእ ንስኻ ማዕሪኦም ድሕር ልዕሊኦም ዘይትፈልጥ እንትኾንካ እትሽግር ቁሩብ ፀገም ይፈጥር ሕጂ ብዚኣ ሸነኽ እዚኣ ኣነ ካብ ዝተዓዘብኳ ማለት እዩ ኣምፅየ ዝኾነ ዋላ ክምህር ይፍትን እሞ ሕጂ እቲ ናይቲ ትምህርቲ ልውስቲ ዘየለ ይኸውን ምክንያቱ ዝኾነ ነገር ንኣብነት ብዛዕባ هذا verb خمسة صحفي ويكا خمسة صحفي كايم هذا verbi لوست داي بلو مكون معلش صحافو تبلو كاب طبقي الكا زمدنا زي مهلاو تمحزنت ديو ولا صحافي الكايوم حجي بقبو عيش من سال كذا نقول كيكا حجي نقولعه عارك محازا حز أقدس نتالو عينوت عارك محازا امزحزو عينوت مسمن عارك محازا حزو بوزح كنمرص الله ما ينخلينا جنتهم زخدهم عارك محازا خنللينا عللينا كن عليهم نخلينا جن حدا قلعه جبر طرح زيكم كا نخجبر انتي تمهرو لخاصها نسخه انت عينت ديسيبلين ميلان تتقام مالتيو حساب قلعوت عارك محازا زبزحو نعخا زي سمعوها كنوتات سمعيتومن كنوتات زلوهم متن ترديك قالو دوكم ولادي نمثالي نحدو قلعه تمرتي خيدو مصيو طرح جبر قالت بلو نحركونكا اتخال نجر سمعيتاو نجر كاب ولادي خرخبو زغبو فقري حاليوت ازارارباخا ميلاخا كمي تغبرو تقداسنت አለው حج حدو قلعه نسخا اخا عندناتو اتا عندي كلتي عند تطويلو እቲ ዝግባእ ነገራት እንድሕር ይገብራሉ እዚ ማለት ድማ ተማሃርኪ ትምህርቲ ገለ ዘይኮነሲ ሜንታልን ፊዚካልን ስምዒቱ ከም ያሎ ከተርእዮ ትቋጣጸሩሉ ለካ ውላድካ ብልክዕ ብናትካ መንገዲ ክኸይድ እንድሕር ኮይኑ እቲ ስኻ ትገብሮ ጻዕርን እቲ ስኻ ኣብ ገዛኻ ተካይዶ ሜላን ንትቆልዓ ይምጥኖ ዶ ኢልና ክንሓስብ ኣለና መምስ ዕድሚኦም ይቃያየሩኦም መምስ ዕድሚኦም እንድሕር ደኣነ ንስኻ ኣብ ሓንቲ ነገር እንድሕር ኮንካ ተተኩር ቀዳይ ነገር ቆልዓ አንጻሪ ዝገብር ኩላ መዓልቲ ካል ኣይ ነገር ከኣኒ ንስኻ ኣብቲ ዓንዲ ፍታት ተተኽለታ ጠጠው ክትብላ ኣለዋ ሙሽ እሳና ኣና ከይበለት ፍቕሪ እንዳሃብካ ሓሊት እንዳሃብካ ፍሉጥ ዝኾነ ሩቲን ኣብ ገዛኻ እንድሕር ጌርካ ትኺሎም ካብ ትምህርቲ ገዝኦም መፅኦም ናይ ገዝኦም ዕዮ ገይሮም ድሕሪኡ ኣክቲቪቲቶም ድዩ ድሕሪኡ መሓስቶም ድዮም ክረኽቡ ክገብሩ እንድሕር ዘይክኢል ካብቲ መጀመርያ ብድሆታት እዩ ዝመፅእ ስለዚ ንዓኻ እቲ ስኻ ትብሎም ዘለኻ ንጠቕምናቶም ኢልካ ከም ዘይትብሎም ይዝርዶ ሕጂ እቲ ዘለና ርክብ ካብ መጀመሪኡ እታ ዓንድ ገዛ ጠጠው ክትብል ኣለዋ እታ ዓንድ ገዛ ክትከልከላ ወይ ከዓ ክጅምሮ ኮላ ትቆልዓ ምዕባይ ከመይ ጌርያ ትጅምሮ ምፍላጥ ኣድሊ ኣብ ርእሲኡ ድማ ሰብኣይን ሰበይትን ሓደ ዓይነት ኣካይዳ እንድሕር ዘይብሎ ከምዚ ድብሎ ዘለኹ ሕጂ ዘይጠቅም ንቕፅና እንድሕር ኣለና ኮይኑ ንቓፃት እንድሕር ኮይና ንሕና እቲ ንብሎም ነገራት ላዛ ሜላ ዘለዎ ግን ከዓ ንዕኦም ዝጠቅም እንድሕር ኮይኑ ብጣዕሚ እዮም ዘሸግሩና ድሓር ከዓ ካልእ ከዓ ኣብ ቤት ትምህርቲ ከይዶም ከይርድኦም ዶ ትምህርቲ እንታይ ዓይነት ብድሆታት ኣለዎም ርዳእካ ደሎ ዝወደይ ርዳእካ ደሎ ዛጓሊ እንታይ ክሕግዛ ክገለ የድልዮም እዩ ቆልዓ ተብልዖ ተስትዮ ኪት ትብሎ ግበር ትብሎ ጥራሕ ኣይኮነን ቆልዓ ብዙሕ ነገር እዩ ዝጎድሎ ኤሞሽናል ስምዒቱ ከተለልዮ ክትክእል ኣለካ ሓቅኻ ሓንሳብ ቀሊል ኣይኮነን ንወልቀ ተለልዮ ንውላድካ
ግን ካብ መጀመሪኡ ዘለካ ርክብ እንድሕር ንጡርን ድሕር ኮይኑ ከተለልዮ ትኽእል ኢኻ ለውጥታት ዘምፅኦ ነገር ክረኣየካ ክእል እዩ እስኪ ደሓን ጓል እስኪ ወደ 13 ዓመት ወደ 14 ዓመት ኮይኑ ሲ እወ ብዛዕባ ናቱ ፊቸሩ እንታይ ክኸውን ከም ዝኽእል ከለልዮ ይኽእልን ወደ 13 ዓመት የብና ኩሎም ኣይኮኑን ጥራሕ ይሓልሙ ከምዚ ምሻሎ ይምነዩ ጥራሕ እምበር ይኸብዶም እዩ ሓንሳ ኢንጂነር ክብለካ ፀና ሓንሳ ኣይፈልጥን እየ ክብለካ ሓንሳብ ከኣኒ ከምዝኾነ የብለካ ኖ ብሱላት ኣይኮኑን ገና ዳርጋ ኩሎም ዝገብርዎ እዩ ዘ ብዙሕ ዝረአ እዩ ማለት እዩ ያ ብዙሕ ዝረአ እዩ ስታይል ምርጫታት ዝበለ እቲ ምርጫታት ይበልኩ ፍልይ ዝበለ ሲ ሶሪ ፍልይ ዝበለ ባህሪ እጅ ትቐንዲ እዚ ቴሌፎናት እንዲ ጨገም ናብ ኩሉ ሽግር ዘምፆ ቴሌፎን ብብዝሒ ምስ መሓዛ ምድዋል ኣብ ገዛ መፂኻ ኣክቲቭ ዘይምዃን እቲ ዘለካ ነገራት ሲ ንኣብነት ዕዮ ገዛስ እንተ ደኣ ተዋሂድካ ሲ እቲ ዕዮ ገዛኻስ ብርግፅ ደጋጊምካ ዋላ ሓንቲ ፊደል ተጋጊኻ ኣለኻ ዶ ከይተጋግኻን ሓንቲ ግዜ ታዕታዕታዕ ዕዮ ገዛ ኣለኒ ኢልካ ሲ ታዕታዕታዕ ኣቢልካ ፅሒፍካ ፅቡቕ ኣለኻን የለኻን ከይረጋገፅካ ብሎ ሽዑ ናብ ቴሌፎን ትጎይ ሕጂ እዚ ናይ ቴሌፎን ገዛ ርሱ እውን ሓደ ዓብዪ ፀቕጢ ኣለዎ ሕጂ እዚ ቴሌፎን ከመይ ክንገብር ንኣብነት ቴሌፎንስ ብተደጋጋሚ መብዛሕትኡ ሎስቲ ኣብቲ ቴሌፎን ኢኻ ትርኢ ምኾነ ቆልዓ ማለት እዩ ሕጂ ከማን ዝጎኑ እዚ ሓገዝ ዘድሊ ሕጂ እንታይ እዩ እቲ ቆልዓ ቴሌፎን ይገብሩ እንድዮም ሕጂ እንታይ እዩ እስኹም ኢኹም ሕጊ ክህልወኩም ዘለዎ ብገዛኻ ሕጊ ክህልወካ ኣለዎ ኩሉ ግዜ ደቂ 13 ዓመት እዩ ፒሮን ወረቐትን ኣምፂኻ ክትቦ ኣለካ ቀዳማይ ክገብሮ ናቱ ስራሕ እንታይ እዩ ክትነግሮ ኣለካ ንሓደ ቆልዓ ናቱ ስራሕ እንታይ እዩ ንጎተሲኡ ተሓፃፂቡ ኩሉ ንትምህርቲ ዝግብኦ ነገራት ገይሩ ትምህርቲ ከይዱ ክመፅእ መፂኡ ካብ ቤት ትምህርቱ ድማ ናይ ገዛ ዕዩኡ ከፃፍፍ ድሕሪኡ ድማ ኣክቲቪቲ ተለዎ ኣክቲቪቲ ክገብር ምስ መሓዚቱ ክዕልል ተኮይኑ ከኣኒ ክዕልል ስለዚ ልክዕ ከምዚ ንሕና ጉቡእና ንፈልጥ ኮፍ ኣቢልና ጉቡኦም ከነፍልጦም ኣለና እዚ ግን ብሓይሊ ዘይኮነ ከምዚ ብቁጥዐ ዘይኮነ ግበር እንዳበልካ ገለ ዘይኮነ ንዝገብሩሉ ነቲ ዝገብርዎ ኢና ከነረድኦም ዘለና ዋላ እውን ኮፍ ኢልና ንሕና ኩላና ብሓንሳብ ኮይና ኮፍ ኢልና ሊስታ ክፅሕፍ ይኽእል እዩ ኖርማሊ ደቂ 13 ደቂ 14 ናይቲ ሆርሞን መቀየራት ኣሎ ድጉብዝሉ ግዜ እዩ እሶም ዝፈልጡ ኮይኖም ይድስምዖም ኣሶ ብዙሕ ነገራት ኣሎ ውሽጣዊ ስምዒቶም እውን ዘዳፋፍኦም ውሽጣዊ ስምዒቶም እውን በቃ ከምዘይ ሰምዑኻ ዝገብሮም ማለት እዩ ስለዚ ንስኻ ኢኻ ሕጊ ክትገብር ዘለካ ኮፍ ኢልካ ኣብ ገዛኻ ሕጂ ሞቢል እኳ ንሕና ኢና ንህቦም ሞቢል እታ ሞቢል ከመይ ጥቆምላ ክንምህሮም ዝግባኣና ድማ ንሕና ኢና ግበር ኣይትግበር ዘይኮነሲ ሕጊ ናይ ገዛ ይፅኑዕ ክኸውን ኣለዎ ሕጊ ናይ ገዛ እዚኣን እያ ብዘይ ቁጥዐ ድሕሪኡ ግን እሱ ምስ ገበረ ግን ከምዚ ዝብለካ ዘየድሊ ንቕፅና ኣይደሊን ሞቢሉ ተሓዘ ምስ መሓዙ ተጫወተ ዋላ ሓንቲ ግን ቀዳምነት ክገብሮ ዘለዎ ክንነግሮ ኣለና እቲ ክትነግሮ ከለኻ ከኣኒ ንዓኻ መልኪትካ ይኮንካ እንትነግሮ ኣነ ኣቦኻየ ስራሕ ይገብር ኣለኹ ንጎተሲኤ ስራሕ ከይድ ገለ ይሰርሕ ሙሽ እስኻ ጉቡእካ እስኻ ከዓ ዝወደይ እዚኣ ግብእ ትኻ ክትብሎ ኣለካ ሕጂ እቲ ክዛረቦ ፀናሕኩን ንቕፅና እዩ ንቕፅና ዝተሓወሶ እንድሕር ኮይኑ ግን ኩሉ ግዜ ኮንፍሊክት እዩ ዝፈጥር ማለት እዩ ኣብቲ ናይ ገዛ ዕዮ ክገብር ከሎ ድማኒ እንድሕር ዝፅቡቅ ገይሩ ዝገብር ደሎ ኮይኑ ዘይተሰሚዕካ ወይ ዝርድኦ ደሎ ኮይኑ እንድሕር ዘይተሰሚዕካ ከዓ ኮፍ ኢልኩም ልዝብ ኢልኩም ርዳእካ ኣሎ ድዩ ዝጎደለክ ዘይርዳእካ ነገር እንተሎ መምርክን ሓታ ወይ ከምዚ ጌርና ሓገዝ ከነምፃልካ ንቆልዓ ሓላፍነት ኢኻ ትምህሮ ሓላፍነት ኣይኮንካን ትድርቤሉ ጋና ሓላፍነት ተሰኪሙ በዓሉ እዚ ፀጊሙንሎ እዚ ኮይኑ ኣለኹ ክብለካ ክፅበ የብልካን ኩሎም ቆልዑት ኣይኮኑን ከምኡ ብፍላይ ኣብዚ ዕድመ ዘለዎም ጥብቕ ኢልካ ክትሪኦም ከተስተውዕለሎም ክትኣልዮም ክትሰምዖም ክትርድኦም ከረድኡኻ መታን ክኽእሉ ንሳቶም እንታይ ይበሃል እዮም ገና ኣይበሰሉ እታ ቴሌፎንከ ኣናይ ቴሌፎንከ ወሞታ ቴሌፎን እንደለካ ሕጂ ቴሌፎንካ ምስ መፀ ገዚእካሉ እንዲኻ ምስ መፀ እታ ናይ ገዛ ዕዩኡ ገለምታት ምስ ገበረ ቴሌፎን ኣበይ ዝፃወተላ እንታይ ዝገብረላ እታ ቴሌፎን ብስ መሓዙት ተዕሊሉላ ገለ ወላ ሓንቲ እንታይ ለውጢ የምፅእ እንድሕር ግቡኡ ገይሩሲ ግቡኡ ጥራሕ ይግበር እምበሪ
اتا تليفون ايكونت انت تصقم غبو زي مغباري غبو خغبر الله دحر اب تليفون بوزح غزي خيحلف كا اكتيفيتي خطوتو لك نقولع اكتيفيتي ود 13 عامت دحر تمرتي زخونه نطفتات كنطف خلالو اب زخونه بوتا نطفتات كاتلو خيدالو سلازي اذا دما كيدا عايش بيل نعم النت انا كوكس هو نعبنت انا نعبنت فوتبول خيل نعبنت كاراتيه خيل نعبنت سوز فوتو نطفتات خيل ود 13 عامت اب غزا خوف زبل دحر تمرت فصم يقولون زين اسخو غبرو نعدمو نحنا اينا مرጫታት نصالو مغنياتو ات محازا يصلو يمشيلكا نسو بوزيتيف صلاو ناي محازته خخون يخيل دحر نحنا حافظنا تولاتنا مبزحتو غزيفا حد قلعه نحر كمزي قلعت كاب قلعت انديم زمهارو النحر حجي سو معرفتكم تاس زي غبر خوينو نسو ندحر كعشو جمير كلهم يبدو جمرو اسو ندحر اكتيفيتي سلازي نسو بوزيتيف مرآيا خخون يخيليو نايتم قالوت محازوتو جنزي تمصالو حسابات ولادي كم ستغبر صبو نيرو غرمتات كم ستغبر صبو نيرو اتا موبيل كاني غبو خي غبره خغبر كم زي بلوقات نغرو مالتي حجزي قالسيو قالسن ميلاني هجي اتا قندم مرحيت سي مجمريا اوف كورس توم سدرا زغبو وندي زريت قلعه سدران تاي ينصبارقو تاي يسرعو زياتا غبتيا بعلها نحر تليفون تخحكح تقول ترى الله اوف كورس قلعه وين كومي جي اكمزي كل حدا يتخونني قا توم سواي سبيت تشاغا معري يتخونني قا قليخا دليت الوكا قليخا خاطي نايتم قلعو نغر رقات ون سمعيتك سمعك رداك خون غلي من تاي سيتويشن لا تقلعون مزنعت توصلي خان زن شعون تخبر لانه زبل بعقم خاميلاتات تفطر يقا اجي ابقال نودن كمان في اللي يزلو اجي قال تي كونسنتريشن زبال ولا تسمع عندي اكن كم تسبي زلقدنا هرمون فلالي ولا بتي افلطو زخونه ነገር እጅና አምነት ሲ ናብነት እጅና አና خفت قندي استاذ جبرنس زخونه مش فيدلات اجنا ابنتنا انجليش فيدلات مش صحف بلا اجي نابنت عيغزا لان تبلن مو تعيغز حجي مو صحف بلا بلا حجي صحف بسول كواستي صحف انتي تغبرون ابنت فيدلات سمورلس يودل اتي زدلت فيدل ولا تحساب تداما مصا غلص بوقتهم صو غن تفيدل يودل اجفت بيت تمرتي كومي بزي شروع بزي ارتيكل يوم خيلكا مالسي كمزي سدي بزربا بخوم وخمزي بزربا ترايك ستايل سلازخون مالتي انفتي نايت نغرات دقيق قسيلكا حج اندحر زي تفلطم تخونكا زين وبعلو شجر دحراي قلطيفكا اخافت زلخايو خاتي قرب شعوتي نابنت فازر كونكا هم وقت بالكل خوي مازر كوينا هم وقت بالكل تقول عاقبت نجر قلطيف خدنا في دلي قلطيف نابكالي كغيد دلي او جين انتي هذا نجر تردي ولو مالتكم ولادكو هذا نجر وسيد كلخا خابو قلعه ناي قالات عور كيكون كتبلط علتا نبيت تمرتታት كتحتت علتا كمزن عينت يللي علخو سلازي انتي كنجبر يا حينا انتي كو بيبلكا نيره قلعتكو نساتهم زغودلهم ነገር ከይፈልጦ ይخእሊኦም ንሕና እንድሕራ ለሊናዮም ንሕና እንድሕራ ዝተውዒላሎም ግን እቲ መንገዲ ኸነሪኦም ዘለና ንሕና ኢና ኢለካ ነይረ ምክንያቱ እንድሕርኮም ይመስላሎ ብዙሕ ነገር አሎ ናይ ቃል ዕውር ዝበሃል ነገር አሎ ናይ ቃል ዕውር ማለት ማኔ ፊደላት ክጽሕፍ የጋጊኻ ፊደላትካ ውሕዳት ይኾኑ ዓቕሚ ምንባብካ ውሕድ ይኸውን ሕጂ ብዙሕ ነገር እዩ ዘሎ سلازي اسخا عند حراص نعكاس لمنتاي تدكم دلا اخا تبلمر دخنتيل كان عايكون كانت دغاغملا سلازي تمرت بيت هالو نسالو يرداك الو دي حجي خمزه يرداون ترديك الو سلازي اسخا انا تمرت هين تهب كمزن يرلخ حجزا خلخ سلازي امنتاي انتاي كون يخل تغدلت ابي تمرت خميل لايلكا ابي تمرت تكاتاتل مالتيو اتوم تمرت دما تسخا تريو زلخا انت زي رايو كمزريو تغبر لها مالتيو دحريو خاو تبجسكم نعاها اخو ما تغبر كلا وازي ترداكل ازي تفلطيني كمبال اي بهدات اي فلت كي اندي ولا يخبدك لدي الكا انت بحال اف دغ ختكفتلا لك ختزارب متى اجي انت اجي بالمثل ما بدك تدي هو
اوكي ميت غيرك دمصي خوينو سلازي قلعوت يدخملو يحامقلو از غودلو مالو ديكونا هنبل زلنا سلامتا يغودلو مالو مست زملكتهم اكل كاني كنزاربالنا مالتي ونسيتو غدايكو دقخا فولو اب كتغبرم كلخا فولو اب تغبرم طرح غونم سلازلخا سلادي غبر دلو غل ديكونس زغودلوم ነገር ንምፍላጥ ኣብ ጎኖ ጦጦ ምባል ክትፈልጥ ደቅኻ ምልላይ ኮ ዝkhoይ ሕጂ ስኻ ከተለልዮም ይኸብደካ ኢልካምበር ኣለሊኻ ያኳ ኣኻ ዘለኻ ገለ ነገር ዝኸበዳ ስለ ዘሎ እኮ ዓይነቶም ኣልፋቤታት ደይ ትጽሕፎም ዘላ ወይ ከዓ ካብቲ ስኻ ክንቲ ስኻ ትጽበዮ ነገር ዘይትገብር ደላ ስለዚ እቲ ከተለልዮ ከለኻ ኣልጢፍካ ስጉምቲ ክትወስድ ኣለካ ካብ ንዓኣቶም ምጭቅጫቅ ካብ ንዓኣቶም ምርባሽ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ እንድሕር ረቢሽናዮም ከም ጣዕንቶ ይብሎ ነይሩ ንሕና ቁርትለይ ነቃጻቲና ዘረባና ትርር ይልዩ ስለዚህ ዋላ በሓሌት ዳ ንዛረብ በሓሌት ይኹን ንሕና ኢና ሓሌት መሆኑ ንፈልጦ እምበር እቲ ኣዘራርባና ንዓና እቲ ንቕፅናና ግን ኣብ ደቅና ዝስምዖም ስምዒታት ከም ካልእ ክኾኑ ይኽእል እዩ ጌጋ ክርድኡና ክእል እዮም ይርድኡና ኣይሙን ስለዚህ ከም ዝፈርሑ ከዓ ትገብር ዘለኻ ዝያዳ ድማኒ ከም ዝጠፍኦም ኢና ንገብር ዘለና ከምኡ ንድህሎም ኢና ዘለና ሓደ ቆልዓ ዝኾነ ሰብ ጌጋ ጌርካ ወይ ከዓ ጌጋ ክገብር ከሉ ዋ ግልግል እንድሕር ኢልካዮ ዝያዳ ጌጋ ንክገብር ኢኻ ትዕድሞ ዘለኻ ምሳኻ ኮምፎርታብል ኣይ ክስምዖን እዩ ትሕግዞ የለኻን ማለት እዩ ንሱ ምስ ረኣኻ ግን ሜላ ተጠቒምካ ካብቲ ዘለዎ ንኽሕገዝ ኢኻ ክትገብር ዘለካ ማለት እዩ ሕጂ እዚታት እዩ ብዙሕ ግዜ ቆልዑት እንድሕር ዘይተረድኦም ኣይተረዳእንን ክብልኻ ኣይደሊንዮም ንስኻ ተቐበሎም ስለ ደይኮንካ ርድኦም ኣሎ ሓፈፈፈ ብሉ ወይ ርእሶም ሓኩ ወይ ገለ የልዕሉ ዋላ ገለ መለ እዚ ሕጂ ዋላ ኣብ ክላስ ዝጥቀሙሉ ቴክኒካት እዩ ኣብ ክላስ ሓደ ቆልዓ ብዙሕ ግዜ መምህር እንዳመሃረት ገለምታት ሓክኽ እንድሕር ኣሎ ገለ ዕኒኒኒኒ ገለ እንድሕር ብል ኣሎ ዘይተረድኦ ነገር ኣሎ ማለት እዩ ሰልችዎ ኣሎ ይርድኦ የለን እቲ ዝበሃል ዘሎ ፍጹም ይሰምዖ የለን ማለት እዩ ስለዚ ንዓና ኣብ ገዛና ግበር ክትብሎ ከለዋ ነዋዳ ሓድ ገብሮ ከም ዝኸውን እዩ በቃ ገለምታት ኢሉ ከመኽነልካ ከሎ ወይ ከዓ ኪድ ኢሉ ፅሕፍ ኣቢሉ ወዲኤ ገለምታት ገለ ክብል ከሎ ይርድኦ የለን ማለት እዩ ገለ ነገር ዝጎደሎ ነገር ኣለዎ ማለት እዩ ሽዑ ስጉምቲ ትወስድ ምስ መምህራን ትዛረብ እቲ ሓንታ ክምልሰልካ ከለኹ ሰብኣይን ሰበይትን እንድሕር ክትብል ዘተ ጌርካ ንደቅኻ ዝሓይሽ ክትገብር ዘይትኽእል እንድሕር ኮንካ እዚ ጌጋ እዩ ኣደ ሞቢል ሒዛ ንቆልዓ እንድሕር ደኣነ ንዕኡ ሞቢል ኣቐምጥ ክትብሎ ክኢላ ኣይከውንን እዩ ኣቦን ኣደን ወላ ኣቦኻ ኣቦ ድማኒ ቆልዑት ናይ ገዛ ዕዮ እንዳገበር ከለዉ ንሱ ድማ ዓዋ ቢሉ ቲቪ እንዳረኣየ ዕዮኹም ግበሩ ገለ ብሎም እንድሕር ኮይኑ እንዳበልዐ ሞቢል ርኢ እንድሕር ኮይኑ ኮታስ ንስኻ እትግበርዎ ትብሎም እንድሕር እስኻ ዘይትገብሩ ኾንካ ጥራሕ ይልክዕ ዝመፅእ እስኻ እንዳገበርካዮ ግበሩ ክትብሎም ግን ከድመዓልካ ኣይክእልን እዩ መጀመርያ ናህና ዲስፕሊን ከም ሰብኣይን ሰበይትን ናይ ካብ ደቅና ንደልዮ ውፅኢት እንታይ እዩ ስለዚ ዲስፕሊን ክህልወና ክኽእል ኣሎ ብሓንቲ መምርሒ ድማ ክንከይድ ክንክእል ኣለና ክልቴና ምክንያቱ ማዕረው ንዓና እቲ ሓላፍነት ዝግባአና ማዕረ ኢና ከዓ ከድምዑ ንደልዮም ስለዚ እቲ የድምዑ ልዮም ንብሎ ነገራት ድማ ክልቴና ኢና ክነተግብሮ ዘለና ስለዚ ክልቴና ክንዛረባ ከም ዓበይቲ ግን እንታይ እዩ ዓንቶይ እንታይ ይብል ነይሩ ምስለካ ንሕና ቀልጢፍና ናይ ምምላስ ዓቕሚ ኣለና ንቕፅና ከዓ ኣለና ስለዚ ኣብቲ ዝግባእካ ነገር ንቓፅ ምዃን ፅቡቕ እዩ ንቕፅና ከም ትእዛዝ እንድሕር ትወስዶ ኮንካ ወይ ትእዛዝ ትጥቀመሉ እንድሕር ኮንካ ግን ዋላ ኣብ ዓበይቲ ሰብኣይን ሰበይትን ክጠቅም ኣይክእልን እዩ ንዕጓለይ እዚ ከምዚ እንተዘይጌርናስ ከመሓሹ ኣይክእልን እዮም ስለዚ ንሕና እውን ከምዚ ንግበር እዛ ግዜ እዚኣ ብጣዕሚ እዛ ዕድመ እዚኣ እንድሕር ሓሊፎም እዮም ቆልዑት ንፉዓት ዝኾኑ ቆልዑት ንሕና ኢና መስትያትናቶም ስለዚ ንዒ ከምዚ ንግበር ንቕፅና እምበር ዋላ ሓንቲ ለውጢ የምፃላኒ እኳ ነደኸማነ እንድሕር ደይ ሰሚዓ ነቦኸማንኮም ስለዚ ብዛዕባ ንቕፅና እያ ነይራታ ኣርእስትናተይ ንቓፃት ክንከውን የብልናን ኣብ ዘይነድመዓሉ ነገር ኣብ ዘይጠቅም ነገር መሊሰልካ ኸውን ተስፋ ገብር ብዙሕ ሄድ ዛረብ ናተይ ፊልድ ስለ ዝኾነ ናይ ያ ማለት ዝኾነ ነገር እኮ ብቐሊል ኣይተምፅኦን ኢኻ ሓደ ነገር ከይተምሃርካ ዝኾነ ነገር ከይበፅሕካ ክትፈልጦ ኣይትኽእልን ኢኻ ምስ ፈለጥካዮ ኢኻ ከዓ ብዛዕባ እዚ ነገር ብዛዕባ እቲ ጎድኒ ትዛረብ ዘለካ ብግቡእ ክትንትኖ ግዴታ እዩ ፅቡቕ ስለትብል ዘለካ ተስፋ ኣነ ዋላ ሚትከረ እያ እታ ሓንቲ ንኣብነት ምስ መምሃራንሲ ብዝቐለለ ነቲ ነገር ክትርድኦም እንችስ ብኸመይ ክትዘራረብ ትኽእል ትብል ኣብኡ ሕጂ
كم تزيد لو على نسخاون مستمر هنا يقان حصرت انتلك مستمر كم تزيد لزيت بحال تدا اخونكا نابنت سي قصرا ناي فاميلي لكا تقصر تخليها ناي سدرا بيت قصرا ختبل تخليها انجي مستمر ابينا شنغي تقلع صقم زلو تايو قربتي خلاص زريو منقسقاس نابنت قصراو نغبرل كاندي ما بسلست ورح ديم قال قصرا غبرل كاين تغيدي حجي تقصراتات كا حساب ناي بمولو فاميلي نايتون قلعو تخلاص زلو يقول اخاقوم صوم مالت كستاينديو خمس زربا تاخوننا هو فلوت انديو عامت كل تجديدها ثلاث تجديد واحد انا جنزب لك زلكم اندحر دعا ولاتها كم زتبرو زلخا دخمت زلو خوينو دحر تسمعيكا دويلكا قصرا حيسكا امونغو ከተዛርቦ ትخليخا ቋንቋ ዘይርዳእታ ናይ ቋንቋ ሓቅ ኻሳ መፍትሕ ቋንቋ ዘይርዳእታ እንድሕር ኮይኑ ከኣኒ ተርጓማይ ግበሩ ለይ ኢልካ ክትገብር ትኽእሊኻ ከይተረዳእካ ሕራይን ከይተረዳእካ መልሲ ክትህብ የብልካን ንስኻ ነቱ ክትብሎ ዝደለኻ ብንጹር ከተተሓላልፈሎም ኣለካ ስለዚ ኩሉ እንታይ ይበሃል ኣለዎ ግን ክስታይ እንዳገበርካ ከምዚ ደርጓዕጓዕ ገለ እንዳበልከ ዘይርብሽ እዩ ኣይተሓዘለይ ኦኬ ሶሪ ድምፅ ለምሽ ስለዚ ንተናዓሃ ዝፅዋዓኻ ግዜ ጥራሕ ኣይኮንካን ክፅበደለካ ቅድሚ ኢኻ ስጉምቲ ክትወስድ ዘለካ ማለት እዩ ሽዑ ሓፈሻዊ ኸ ኣነ ቆልዓ ከምዚ ናይ ገዛዓዮ መጀመርያ ተንዝብለካ ዘለኹ ዲስፕሊን ፈትን መጀመርያ ንሱ ፈትንዎ መጀመርያ ብገዛ እሱ እንድሕር ደይሰሪሑ ግን ካልእ ነገራት ኣለዎ ማለት እዩ ንስኻ ፋሚሊ መጀመርያ ሜልኡ ክቕይር ክኽእል ኣለዎ ርዳእካ ኣሎ ድዩ ዋላ እንድሕር ዘይተረዳእካ ከምዝን ክንገብር ኢሉ እንታይ ባህል ክገብር ኣለዎ ናቱ ዘለዎ ሰናይ ድልየቱን ወይ ከዓ ትክሕግዞ ዝግብኦን ክነግር ኣለዎ መጀመርያ ማለት እዩ ተዘይኮይኑ ግን ከምዚ ምድፋእ ገለ ጥራሕ ኣይኮነን ትምህርቲ ድማ ኩሉ ግዜ ክፉት እዩ ንወላዲ ከማን ይሕጎሱ ገለ ነገር ኣለ ሊኻ ክትሪኦም ከለኻ እንታይ ክትነግሮም ከለኻ ከምዚ ይስማዓሉ ሎሞ ከምዚ እንታይ ክንገብር ገለ ተልካ ይሕጎሱ ማለት እዩ ሰላም ኦኬ ካለስ ሰባህ أما نقدر بخير نقرص كلنا نبتحت السلام يلا زحفنا. يا دحنا يتسقم يلا دحنا تزارب حج يا. إيتو تلكا. زيادة دفعت تبليها مبارك نيرة. أيود أخينا بتنطل قريب كذا أخينا تولد نخلي لسه نجد عروس جامناتك ما بقى سخون خالي قالوا ما تنزل كذا السبيلات عروس يعني. هو قام ديلي حج انت يلوسي القول عان جزع أيوه تقبر كلاسي. من باب نطبق تنبب جن قالات حاصرة تصحف كلايلو ስለዚህ زي هذا مللي ولادك هبك له سيهن تختللي ولادك ስለዚህ ولادك بقال ገለ ዘይኮንስ بتግባር ይኸተለልዮ ማለት እዩ እንሕራ ለሊ ኻዩ ድማኔ ምኽንያቱ ንኽትፈልጥ ኢኻ ክትፅዕር ዘለካ ማለት እዩ እንድሕር ዳኣ ተንብባና ሰለስተ ቃላት ይሓፅራሎ ገለሲ እቲ ስኻ ከም ወላዲ ክትስጉሞ ዘለካ ክትገብሮ ዘለካ ክትገብር ኣለካ መጀመርያ ነቲ ቆልዓ ህድኣ ትርግኣት ክህልዎ ክትገብር ኣለካ ተጋጊልካ ትድህሎ እንድሕር ኮንካ ይትፈልጥ እንዲኻ ገለ ትብሎ እንድሕር ኮንካ መልሽ እዩ ዝዳሃል ትቆልዓ እቲ ካልኣይ ነገርካ ተደጋጋሚ እንድሕር ከምኡ ሪኢኻ ከኣኒ ምስ ቤት ትምህርቲ ክትዛረብ ትኽእል ኢኻ ማለት እዩ ከምዚ ንርኢ ኣለኹሞ ሓገዝ የድልያ ድዩ ምክንያቱ ናይ ቃል ዕውር ዝብል ኣብ ኮንሰንትሬሽን ዘጥፍእ ቆልዓ ኣሎ ካልእ ከኣኒ ናይ ቃል ዕውር ኣሎ ብዙሕ ኣባና ዝርአ نحن هذين نفلطو مالتي حجي زخونه ነገር كله خلينا اشت ነገር نعا ስለዚህ መጀመርያ ክትገብሮ ዘለካ ኣብ ገዛኻ እቲ ሳጌጋ ክትገብር ከላ ሜላኻ ትቀይራ ኣለካ ህድኣት ክትገብር ኣለካ ኣይተረዳእ ሄሎ دحلو هلو مرحبا السلام محاولة أوتي أيوة مهنياتو كمزي جميرو قال عقلي يقولون حجسي ملليس ترخي يقولوا إيز بالزلهم حجت من الآن لا تخليها مدق قامي يزخون أنا خدك مخلوه كلمة مزعقة لا سبحان الله تا كريم مبزحتي زي كأنا حبرة سبنا والنجزار وسونا الجزار ساخورنا عبينا متأمت أخونا له مسا أبتاز أقامت كذا نروح حجز كم زين السوق وقهره كابتن كم لعبوا زي كأنا نجرس نتمنى لا تخون زخل إجام كتاين مسمة ولادي كتم بمو سجماعة على اللي خان جزارة سأنا يفتح خون زخل نزي أنا من باب عام ملو سلزين لما تكأت أخ قبره زخل سنتين نفس خان فتاش منه متى كأتها لا متى كأتها لا يكونس متى كأتها يا حجز دس بالكورنا على حريزي سأل مزرابهم من قد دسنا دسفتنا خمس مشان كورنا عقامتنا زجاجنا
እሱ ዘጋጌና ክስታይ እንጂ ካፍታ አተዓባብያና ምክንያቱ ንሕና ከምዚ ግበሩ ግርምታት ገለ ከምዚ ትጽቢት ምሻሎ ትጽቢት አሎ ሕጂ ንሓደ ነገር እንታይና ንሕና ዝዓበናሉ ንሓደ ነገር ክጽበን ድሕር ኮንካሲ ነቲ ትጽበየ ዘለኻ ነገር ንኽትሪኦ ወይ ንኽትበጽሖ ንስኻ እንታይ ጊደለካ ማለት እዩ ስለዚ እቲ ጊደ ናይ ወላዲ ኣብ መንጎ ዝሕጥጥ ዘሎ ብዚ ከምኡ ዓይነት ኣረኣያ ስለ ዘለና እዮም ቆልዑት يفرحوا ولا تفرحهم ولا تخلوا تخونكم جن نفرحهم إن نحنا بزي عصب بزي حصل كم زي تزارع ربنا ترري ليو نردهم كدلنا تسبيتنا ترحنا بحط يروت منيتنا تسبيتنا نحنا ندليو خون ترحنا ندلي نسوتات يوتين عنا زعن كفنا هاكي نبي حكي حاونا زيادة أنا تنقل مسلم تحته بريحة اللي تكون حتتهمون بس قال ولتني أبتحثكم ولادك تاش مدير سلام يخرا سلام كيف زحمة عابتي أمين أمين سلام كيف زحمة ميك بهار قليف يا سلام يا سلام حفتي زخنا دس بلا رسيمة خاصلو زحونا زيادة خبز لا دلي على مثلا صعيد سمعك واحد جابس كفتها شكرينا على خو اي نشتي دمص لاتن مو حنتي دقيق كل دقيقه قالها تصبين ስለዚህ እንታዩ እቲ ታንቶ ይደም ተخور እስኩ ንስ እቲ ሰኢልና ደይ ጠቅም ነቃጻት ገረምታት አይንኩም ተጸበይቲ ክንኩን ይብልና ክትጽበን ድሕር ኮንካ ነቲ ንስኻ እንታይ ትገብራለኻ ክትሪኦለካ ግን ኩሉ ግዜ መፍትሒ ክኸውን ዝኽእል ወይ ከኣኒ ከለሊን ክሪኤን ዝግቦ ወላዲ እዩ ማለት እዩ ሕጂ ሰብኣይ ካብ መጽሓ ከማን ከተቕሰልካ ኩሉ ግዜ ናይ ጓልን ሰይታ ሓላፍነት ጥራሕ ኣይኮነትን ሰብኡት ከማን ኣብ ጎኖም ኮፍ ክትብሉ ኣለኩም ኩሉ ግዜ ቆልዓ ናይ ትምህርቲ ነገራት ክገብር ከሎ ኣብ ጎኒ ኮፍ ንስኻ ቲቪ እንዳራእኻ ንስኻ ኣምሲኻ እንዳመጻኻ ንስኻ ብድሌትካ እንዳውዓልካ ገለመለ ሽዑ ሰበይቲ ኮፍ ኢላ ንዕግበሩ ገለምታት ክትብሎም እንሕር ንስኻ ከማን ይጥባ ኣብቲ ገዛኻ ጥባ ኣትሞስፈር እንድሕር ዘየለ ጥምረት እንድሕር ዘየለ ከም ፋሚሊ ንቶም ቆልዑት ውን ጽልዋ ትገብረሎም ኢኻ ምክንያቱ ክልቲኻ ኢኻ ትደልዮም ኣዶ ውን ክትረድእ ክትክእል ኣለዋ ኣደ ትረግእ ኣለዋ ሓገዝ ክትረክብ ኣለዋ ብሓንሳብ ከም ዘለኹም ቲም ምዃንኩም ገለ ኣብ ፋሚሊ ክትፈልጥ ኣለዋ ጥርናፍ ዘለዎ ፋሚሊ ጽቡቕ ዝዋሳእ ፋሚሊ ኩሉ ግዜ እቲ ነናኣሽቱ ቡድሆታት ዘመጽእ እምበር ክብል ዝበለ ቡድሆታት ኣይክህሉን እዩ ስለዚ ኩላትና ቦቦታና ገለምታት ገለ ክንሕዝ ኣለና ማለት እዩ ከም ስድራ ስለዚ እቲ ንደልዮ እቲ ንምነዮ ኩሉ ነገር እኳ ጽቡቕ ትኾነሲ ባዕሉ ዝመጽእ ግን ኣይኮነን ጻዕሪ የድልዩ ካብ ኩሉ ፍቕርን ሓሌቱን ኣዘራርባኻ ምቕያርን ዘየድሊ ትሪ ዘየድሊ ንቕፅና ገለ ክህሉ የብሉን ኣብ ፋሚሊ ማለት እዩ ክትረዳእ ክትክእል ኣለካ እዚ ክትገብር ከኣኒ ንሕና ቃላትና ነመሓይሽ ኣለና ናይ ቃላት ንጥቀም ክንነብል ኣለና ክንፈልጥ ኣለና ዝጠቅም ቃላት ዱ ዘይጠቅም እናስተውዓልና ገለ ክንከይድ የብልናን ኣደ ከምዚ ኮይኑ ኣቦ ከምዚ ኮይኑ ንደቅና ናይ ክልቴና ሓላፍነት እዩ ኣብቲ ንሕና ንደልዮ ከብጥሖም ዝኽእል ክልቴና ብሓንሳብ እንድሕር ኣለና ዋላ ብሓንሳብ ተዘይለና ከማን ኣብዚ ዘለና ሃሊና ጥምረት ክህልወና ክኽእል ኣለዎ ከምዚ ኸውን ኣሎ ከምዚ ንግበር ከምዚ ሓይሽ ከምዚ ኸውን ገለምታት ኢና ክንብል ዘለና እምበር ነንሕድሕድና እንድሕር ንዋናጀል ኣለና ኮይና ነቶም ቆልዑት ኣብቲ ንሕና ንሓልሞ ንደልዮ ደረጃ ንኽበፅሑ ንሕግዞም የለናን ኣብ መንጎ እዮም ዛሕጠጥ ዝብሉ ኩሉ ነገር ክጥዕመካ ክኽእል ኣለዎ ኩሉ ነገር ጥዑም ክስማዓካ ኣለዎ ኣጁኻ ዝብለካ ክህሉ ኣለዎ እንተ ተጋጌ ዝእርመካ ተተጋጊኻ ትእርመካ ፍቕሪ ተደሊኻ ፍቕሪ ዝህበካ ክህሉ ክኽእል ኣለዎ ዘለካ ጌጋታት ሪኡ ክእርመካ ዝኽእል ብርግጽ ተኣምኖ ንዓኻ ጥዑም ዝስማዓካ ክህሉ የብሉን ኩሉ ግዜ ክትገብር ጥራሕ ዝጽበየካ እንድሕር ኮይኑ ግበራት ደንቆሮ ተሃላይ ገለምታት ገለገለ ትበሃል እንድሕር ኮንካ ንዓኺ ለመጽ ንዓኻ እኳ እቲ ትምህርቲ ገሌልካ ኩሉ ግዜ ናባኻ እንዳመልከትካ እንድሕር ትዛረብ ኮንካ ክጠቅም ኣይክእልን እዩ ስለዚ እዚታት እዚ ንሕን ንቕፅናን ክንሓድጎ እዩ ዘለና ወይ ከኣኒ ክንሓድጎ ተዘይከኣልና ክንመሓየሸሉ ኣለና ማለት እዩ ስለዚ ያ ታንኪዩ ጽቡቕ ፊድባክ ክትህብ ዘለና ጽቡቕ እቲ ነገር ኣገዳሲ እዩ ኣነ ከዓ ሃንደበት እንዴ ምክንያቱ ሕልፍ ክብል ከለኹሲ ስለ ዝረኣኹት ዛዕባ ከዓ ኣጋጣሚ ካብቲ ማለሲ ዘሎ ነገራት ክሳብ ዝኾነ ግድነት ኣነ ከዓ ወስ ክብል ኣለኒ ኢለ ከምኡ ገረ እዘን እታ ቀንድታ ትብልያ ዘለኺ እዚ ንቕፅና ዝበሃል ንኹልና ከም ሕብረተሰብ
ዘጥፈአና ዘሎ ነገር እዚ ዋላ ኣብ ቆልዓ ዘይኮነስ ዋላ ብዓበይቲ እውን ዝረአ ባህሪ ጎነፃዊ ባህሪ ንቕፅና ዝተሓወሶ ዋላ ሽሕ ግዜ ሓቃሃሉ ብሜላ ክትርድእ እንተዘይክኢልካ ዋላ ሓንቲ በቃ ምስ ሓቅነትካ እውን ኣብ ዘይተደለየ ጌጋታት ንፀገማት እንትኣትለካ ማለት እዩ ሽሕ ግዜ ሓቃሃሉ ማለት እዩ ሕጂ እቲ መሰረቱ ሽግር ዘሎስ ንሱ እዩ ንዓብዪ ይኹን ንንእሽተይ ይኹን ንቕፅና ኣይኮንካን ጌጋ ክፍፀም ከሎ ጌጋ ምዃኑ ብሜላ እንድሕር ጌርካ ትደልዮ ነገራት እውን ብትዕግስ እንድሕር ድቢልካዮ ፅቡቕ እዩ ግን እቲ እዎ ትድሕረ ባይታና ቁሩብ ከሸግረና ክእል እዩ ኣብቲ ድሕረ ባይታና ከዓኒ ዝነበረ ውፅኢታት ከምኡ ናቱ ሪዛልት ውፅኢት ስለ ዝኾንና ንሕና ናቱ ካሊክረም ክሳብ ዝኾንና ኣይክስኣንን ከምኡ እቲ ንቆልዓ ሆ ምባል ገለ ምፍራሕ ፀቕጢ ምግባር ገለ ይክስኣንን እዩ ግን ፀቕጢ ኣብ ኣበድላይ ፀቕጢ ኣይፅልአን እዩ ኣነ ይፅልእን እየ በድላይ ዝበሃል ሰዓትን ግዜን ፀቕጢ ንቆልዓ እንተገበርካ ይፀልእን እየ ኣነ እንታይ ዓይነት ፀቕጢ ካብ ስኢልካ እንታይ ዓይነት ፀቕጢ ኦኬ ሕጂ ንኣብነት ኣነ ካብ ንኣነ ዝወስዶ ንኣብነት ኣሎ ነገራት ሕጂ እንድሕሪ ማለሲ ቆልዓስ ድሕሪ ትምህርቲ ካብ ትምህርቲ ገለ ማለሲ ብዘይ ንስኻ ዘይትፈልጦ ነገራት እንተደኣ ሰዓታቱ ደንጉ እንተደኣ መፅኡ እዚ ሕጂ ምክንያት ናይዚ ጉዳይ ጭብጥ እሱ ታዝበልካያ ቃል ኣይትውክለን እያ ንሱ ካብ ገዝኡ ክመፅእ ገለምታት ገለሱ እዚ ግድነት እሱ ዲስፕሊን እዩ ግድን እሱ تا تقطع بالكاجن تقطين ده حرجير كانوا نحدا قلعة صعبين يزمت حجي تقطينا نسأل زلنا تقطع زي كونس ميلات تقيمك ديسبلين زلو أكايدان أمر رحان كتكيد لك كتردو لك بتقطع زمت نجارات يلا ندحركم هون كحسب كاجن كم استرد أني تقطع مالتك تعبها لي حلاف نتك توازع لك كتردو لك قام زخونه أكايدان أمر رحان كله كله خطب الدليها خيتهم بر سقط السي كاليت زي بالله معنا جري وانا رحان عدلوا ما هبي من زمانتهم زلوا ودحري قبلك أره هاي شكرينا أوي شكرينا هلا بيدهني تحازلين سلام سلام زبيب سلام سناي هاي سلام زبيب كم يبعلكي زبير مسكين كبي كني خي صبك عندكم كلنا رحينك زهير مسكين واي سناي تأتوا خلنا في معسيا تأتي لنا نصبيك يا أنا لي صبيتي تقطع مالسي نقول عاب مكان تزعبنا يندين عنا هم زبدلنا حدي تقطع مالك ولا ركاسي ندحر كل جزء ندحر تقاعد كتزارب ندحر كينكا بحيال كينكا ندحر تزارب كينكا نتقلعه كم زبين ميلا كينكا خندق تزارب سي كم زي ترري كان ندحر تزارب كينكا تقلعه تزوع على نايت مرتي كنقرا كاي كلني وتزو زلو خبلك كاي خلني كابا خرحق انت زي كوينو نابا خقرب اي كلني اذا صقطس حق حيش انا اي قبلاني أبزناتي وجنكم يكاتمني ما يقبلاني مالتي يا جي تقطي وتقطي تكون مالته أيكون نكون تقطينا نسأل زلنا تقطي مفتح نجارات كون يكلني قام زخون ديسبلين قلم تاتجن كله أبوس لو زخون كعاول كاتسمع كمسلك يقولون عدس مالس مبزحتو بزي أبو قلم تات أبو يدفرح كم زي تسخا كم أبو تكمل تدلي ميلا ኣይጠቅምን እዩ ማለት እዩ ዝገደደ ከማን ይንቆልዑ ኣብ ሕማቅ ዘውደው ማለት እዩ ስለዚ ፀቕጣስ ዘይኮነ ሜላ ኢኻ ሜላ ተጠቂምካ መስመሮም ክትእትዎም ትኽእል ኢኻ ደረጃ ናይ ኣቦናደን ምዃንካ ኣቦታ ኾንካ መንገዲ ከተርእዮም ትኽእል ኢኻ ብዘይ ፀቕጢ ማለት እዩ ፀቕጢ ካልኦት የብላን ፀቕጢ ሕማቅ እዩ ፀቕጢ ያ ሳያ نقصنا كستاين أي تأمانين أننتن أي تأمانين مالتي تزي كوينون قلعة أنت إبهالي قلعة فقري إزدلي قلعة كم مجمريو بايتا إزدلي قلعة تقربو خلقها كل جزء كل التعاينات كونكا تقربي بالكام حنساب زجبرو جيجا يسحقك قالوا أنا إيش تقول قلعة زجبرو يسحقك حنساب شو جيجا جبر مجمرة قلعة كل جزء جيجا جبر قلعة ودو أيكون سقعتي عام عدم زبطح كل جزء بجيجو يزمهار سلازق أينا نحنا بمهاراتهم ويكأني مرأتي ويكأ مرحتي وتوم مالتي
ስለዚ ኸይና ንሕና ተጠንቂቕና ነቲ ዝገብርዎ ጌጋ ብስነ ስርዓት ኣረዲእና ነቲ ዝደኸምዎ ነገር ፅቕጠት ዘይኮነሲ ሜላ ተጠቒምና ካብቲ ድኽመቶም ከነውፅኦም ክንሕግዞም እዩ ዘለና ማለት እዩ ዘለና ፖዚቲቭ ኢነርጂ ጥቡቅ ጌርና ንዓቶም ከነተሓላልፈሎም ኣብቲ ሳቶም ዘለዎ ኩነታት ተረዲእና ነቲ ዘሎ ኩነታት ተፃዊርና ፅቕጠት ከይገበርና ካብቲ ዘለዉ ካብቲ ዝሓመቕዎ ካብቲ ዝፀገሞም ነገራት ከነውፅኦም ፅቕጠት እንድሕር ጌርናሎም ግን ተፃይጦም እዮም ስቕ ክብሉ ማለት እዩ ስለዚ ንሱ እዩ هو أنا تعتقد قال دبل هذا اللي هو شيء حاجة تتصبن ديها قال تتصبئها of course تحنتي هجب زي عراميت قالت نات كزرغب كوا قال عاسي فقط تابق حلفنته خون قال تتصبين تدع لها ما قد حساب زير أخايا حلفنته خون زغلتات يلني جت عقند نزي أخت عليها تخيل حلفنته خون تدع خوينو أتليست نسقة خطر يقول لك كم شعون سر أخايو يتمجدتات كابز تدع بخيرو يخان نسقة نزل نجارات قد فتر تخيل قال ميلات فتر تخيلها actually اندحرت نجارات ون كقدف كم زلون بجزيد يو بخمي كم يجر كامل أجر كانت نجارات كتناقف تخيل نجزيد راح يخان السوت تصبيه قلنا تزولو نجارات كسعر الرجلي من على بعد سخا عي تردو أنت تسألنا إحنا تنجار حجي مس جزية جن كاب منقص قاسنا يقولوا يخاتي خافت منقص قاسات فولي بهرتات موتري أنت إحنا هنا دمجنا دلنا مالتي سلزن إحنا ينردو من علينا نتنقول عشي كابانا إيش أجمع زفت أرزولو سلزن خنردوهم واجاهن كفل قديت أخون مالتي وانا تثبتي تريوز اللي خان السخا لعقم خان نابنا تحجي ولا بتفلوت أو أفتنايتي درجة نجاراتس سكا خمسة صحافي الكايوس كمزة صحافي سكا ندحري في دلو قديلو تدعمتي ونسخا خمسة سكا أنا خمسة صحفي سخا سكا صحافي نورادر تدع الكايو زين جي نسخا حنتي في دل تحري قديل كان نسخا توتالا يتفلتني خايد وسدكا هم قال لك حنتي في دل تقديلك نسون دحري قديلو خا هو بلكا بقت تقديل قال يد بلكا حجتي إزي مسم قدال نايز نجارات زلوا ولا مالس بقصة هاي نجار سلزريو تقول عاجين أفتي يجزول له خا فريد اللي هو يدبل زي كم زي في اللعب زي هو معينة مع 10 سلسلة زلوا تعاقمتها الزرقة هو تردي إنه له فريد قال له نجارات بقى أنا كوي حيش قال لهم ورديتي جن جينا خا مفلات مالت نسي كونن جينا بحجي خالي نجار كتفلت خالي نجار كت عاقمتها كتدلب قال بزح ماشي قابتي اتليست قابتي الصغات شرح زل خاسرح نسو زحاش صراح نركب زبله صبوتا نحز يتصعري مودعتا هالكنا يتوصي تقول عاسب زحاش بوتا خون يخاتك قالس ابسولوت حجي مسكمزي تي نجارات زلو ولدي يكون كامو تبل حجي امونغو زرائك نجارات هالو مجمريا انا عخدي الرائك اتليست قاب 10 عامت لعلي مسكده تقول عون فوليات بهرتات يموتيهم فوليات اكشنات يموتيهم جي ولا مسناي مغباز بهرون كوموندي تفطرو ايزي جن اتفوليات كا مالسي قال نغرات عقمتات زي لندهالو جن عقم خمزلو اكشن دحرريكا يجي تقبلوني هاي قبلون حجه انا خمسب جن كمي غريدا ايميلا خغبر زلن قددو مالتي تي انا مجمرياس كاب بحيلي خبقونصس بميلا خمي غرينزي نجارات تعاقمو نسو دحنا لهو እንዳበለ ግን ኣብ ዘይ ደሓን ኩነታት እንተዳአሎ ስጋ ከመይገር ካንቲ ሜላ ተጥካ ኦኬ ምሳሌ ሕጂ ሓተካ ኣነ ምሳሌ ወዲ 14 ዓመት ወድኻ ኩሉ ግዜ ሰዓት 7 ተመጽእ ነይሩ ሰዓት 9 ተመጽእ ሓንቲ መዓልቲ ድሕር ሕጂ ሆማይ ትገብር ኢልካ ያለኻ وملش ندحر ساعة 9 تمشي خلاي معلت هم يجر كاميلات تحزو وا زيتي متاتا نايتي ولا كوك ستاكاتي ناي بغستي زخون يلن اندي انت يا خا تغبر جن نابنس عشوعات أتوم هانو تدعت فلت خونك كل جزء وتا عشوعات ساعات شعات خلت ساعات دوم بين حرمتيكا حدا معلتي وأنت هذا قليل كايو مخنياتنا يتاقدين السوء دفلته علي مالسي جيجا مخنيات انت داهي بكا وزي بقعت مخنيات انت داهي بكا أوكي دحنكو مخي تقبر كلا جزء سالسا جزء تتدقي ما قلنا تاقدين مفتحي خا دليل مخنيات انت عزا قدين بزي فلوت أخا
كلتا ساعات هبي كابي كسمع سابي انتاي مس محزادي مس عركه محزادي منتاي كله تنجر كتفلطو تقدر يخازنها قدنتي زيتي مغنياتو شي زي كلتا ساعات سب زي مغنيات كوم خون كله مغنياتو سخاري تفلطو قال نغرات يخيدالو مالتي عجي اتليست بفلا انت تدغاغي نورمال انت خوينو زي حدا معلت قلت معلتي انا يقاطامي مش محزاون ولا بينا ابز خو قرصا كمش عن زارست كستاي كنغبره حالوت كلاي كزاربو افتا انت قال ديكونسي تاشع دوغي مسمصي اخا كوفا بيلكا اندحر دا وعل غيركم نيركم تكاوعلو سلامنتاي انتاي بحال غيرو لكا فتزاربو زلكا خلاي مع السالساي مع كستاي كو حجي اتي قلعه خلو شلل تبلو اندحر كونكا تشغرات اند عابه مسكده شو ططو كتبلو كبدي سلازي ندحر حانتم اندحر شو تسامعكم كيدو شو اندحركم زي ماتيو سلامتايكم غيرو اها شو عقتاتو زلك مالت كوفا بيلكاسي كدغم يبلان حقنا يغزاهم كوميا ساعه 9 تيلكا ساعه 9 تمصالكا ساعه 10 تيلكا ساعه 10 تمصالكا حجي غونص كو اي فترف زلو ومبري ات حقنا يغزو كو كتحس يبلو كالاي مع السالساي مع التجيغان كغبر كصبي بلكا كغبر كم زي بيقولوا اخا تحبرو زلكا مالتي لذي اذا انت ايبهال تبزي اب كمسات قال عدلاينت زلو ነገር ሲ ሸለን ገለስ ጋር ዝስዕሩ ገለምታት ገለም ጽባይ ገለ ወላ ሓንቲ ጠቅም ይብሉን ማለት እዩ ኣብቲ ሕግና ይገዛ ጥኑ ሕግና ይገዛ ተለካ ንሲኡ ተወሳንነት ማለት እዩ ግን ቀድሞ ምውጾ ኻኒ ውዕል ክትገብር ኣለካ ቀድሞ ምውጾ ናበ ይኸይዱ ምስመኒው እንዳመን ይኸይዱ ها ክትፈልጥ ኣለካ ማለት እዩ እዚታት ብዙሕ ቡድሆታት ይዘለዎ حجي ولا كما خنيل كافئليو ممخناي جنتي كل جزء ميت خميتي كتأمنهم ديكونسي أفتا سجون تخطو سأرا زجبا أجن بميلا كنجرو مالكا مالتي نتيركي نترالو سبي نترالو تاب باغبارو ستاك نداغبرسي سب نترالو ايربشوك من يدل خوكا كم زي تاب غبارو ندابلك سلازي بجاهم تاب غبارو بر እንዳዛዘምና ኢና ሃማነይ ثانكيو يغني لي انا دحنا تحت خويني كريكي يغني لي صبوق اغاطامي صبوق كستايبكنا اب قصاله تاعتو تخونك خا كاتو يصغم يبلون صبوق مالتي صبوق يا ثانكيو تاب جبريل كيدا حر يغني لي تاب غبر شو كايناتات ስለዚህ سي كل ጊዜ እንደحر ካብ መጀመሪያ كستاي ميلا عند كاب مجمري عند حرف قوم ذخونه أكيد على كخوينو أبجزها بهم يمزعبي دي دلي ودي شو تعمت ولا نمهوري ربشة وديش عامت نمهور يربش مغنياتو ندحر كنستبليو زلخي نوفع كوينو قلطي فيو دو غل ندحر كوينو تا مهمر ميلا غل خطغبرو للوا نسخي هنت غل خطبيات خليخي ازيوم قلعت نوفعات قلعت الو غل يوم قلعت بقى ابزي علمي او ما كلاسهم ود غل زبلوم سعز سچو مالتي سلازي نتا مهمر اكسترا سراح كتبو كتنغريات خليخي ميلا خطقم مالتي كابر بشنت بل نتزهو بزلا وي اكسترا خطوبو حبريا اكسترا نجر تهبو ابغزا دمان نسخي قامي زخونه وي كديسيبلين زلو اكايدا غله خيدالو اندحر ابغزا زخونه نجر دليتو غبر كوينو تسمعيو اندحر كونكي كل غزي اتزلكي قام روتين اندحر زي كوينو تتغبرلو مدبات ابغزا مدو اندحر ديكونه اتاكايداخو ابي تمرت خعر ايكيلين سلازي أبيت مرتفع الرند حركوينو أب جزء خبزنا سرعات ويكأني قوم زخانة مدة ساعات ناي كله خلالو أب جزء مجمرة فتني أب جزء نشتيل كات حنك قند حكون كا لومي حرايت بلو صباح حرايت بلونيها رباشي ده رباشي قلمتات أي تبلا أكتيف يخون كتبنا زل لكن أكتيف زخانة قلعة تأكتيفيتو ني بوزيتيف كتكمالو تخلق يخون ميلا تترى يمكن كل جزء أب جزء خايز يجمع أبجزها سلزي جمر نسخي أبجزاخي اتزلك كله عند حرام محيشكي نتام مركا نسخي هنت خطبيات خيلي أخي كرجو خيل نجرات توسخي سرحات كله خطوبات خيلي عند حرق التفو ود قليه بالكوينو
ስለዚህ ሓደ ዓይነት ክትገብር እንድሕር ዘይክኢልካ ነዚኦም ኣክቲቫት ቆልዑ ወይ ከዓ ሱፐር ኣክቲቫት ቆልዑት ኣብ ቤት ትምህርቲ ከማነይ ንኾም እዮም ዝቃልዑ ብርግኣት ኮፍ ኣይብሉን እዮም ገለመለ ሎሚ ድማ መምሃራን ከምቲ ቀደም ብዙሕ ተገዳስነት ገለ የብለንን ስርሐን ጌረን ክኸዳ እየን ሓንቲ ነገር ኤክስትራ ክገብራ ኣይደልያን እየን ስለዚ ባዕልኻ ክትበላሕ ኣለካ ማለት እዩ መሊሰል ክኸውን ተስፋ ገብር ኮሚዩ ወላ ቲ ቀደም መምሃራን ለውጥ ሎ ቀደም ከምዚ ክንገብር ከምዚ ሓይሽ ገለምታት ገለ ዝብላ ነይረን ሕጂ ይስልችዎን ከም ትፈልጦ ኩሉ ግዜ እዮም ስትራይክ ዝገብሩ ምክንያቱ ብዙሕ ኣይክፈሉን እዮም ብዙሕ እንታይ ይበሃል የብሎም ስርሖም ጥራሕ ክገብሩ ገለ እዮም ዝደልዩ ስለዚ ንስኻ ዝረኣኻዮ ነገር እንድሕር ኣሎ ግን ሓላፍነት ወሲድካ የሓይሽ ትብሎ ነገር ከተማኽሮም ወይ ከዓኒ ሂንት ክትቦም ትኽእል ኢኻ ማለት እዩ ግን ኩሉ ግዜ ኣብ ገዛ ስለዚ ጅምር ኣብ ገዛ እንታይ ይበሃል ክህልወና ኣለዎ ኣብ ገዛ ቆልዓ እንድዩ ንእሽተይ እንድዩ ገለምታት ክንብል የብልናን ንእሽተይ እንድዩ ኢልካ ከምኡ ኢኻ ብንእሽትኡ ከሎ እንታይ ዝበሃል ሞ ቆርበት ብርሑስ ዲ ዝበሃል ቆልዓ ድማ ብንእሱ ማለት እዩ ቆልዓ ካብ መጀመርያ ቆልዓ ቆም ዝኾነ መደብ እዩ ዝፈቱ ቆልዓ ዲስፕሊን ዘትሕዞ ብሜላ እዩ ዝፈቱ ቆልዓ ኩሉ ግዜ ዝገብሮ ፍሉጥ ቆልዓ ከምኡ ተኮይኑ ይበልሕ ዝኸውን ብፍላይ ከዓ ሱፐር ኣክቲቭ እንድሕር ኮይኑ ሕውስውስ እዩ ዝብሎ ኣብ ገዛኻ እንድሕር ንፅር ዝበለ ፅቡቅ ሽኮረይ ንፅር ዝበለ ሕግታት እንድሕር ዘይብልካ ኮይኑ ፀገም እዩ ዘምፅእ ስለዚ ንዓኻ ፀገም ኾነካ ንዓኣቶም ከዓ ፀገም ኾኖም ማለት እዩ ከምኡ ኣክቲቪቲ ድማ ኣክቲቪቲ ብጣዕሚ እዩ ንዞም ቆልዑት ከምዚታት ቆልዑት ብዙሕ ኢነርጂ ዘለዎም ኣክቲቪቲ የድልዮም እዩ ከምኡ እውን ንብል ነይረ ዋላ ሕጂ እውን ኣብ ጃንዋሪ ዝጅምር ኣክቲቪቲታት ኣሎ ኣመዝግቦም ኣክቲቪቲ ገለ ክኸዱ ክኽእልሎም ኣክቲቪቲ የርጋኣካ እዩ ነብስኻ ብግቡእ ቆልዓ ሱፐር ኣክቲቭ እንድሕር ትነብሱ ብግቡእ ዘይደኺሙ እንድሕር ኢነርጂ ተዘይውፅዎ እዩ ዝያዳ ከምኡታት ዝኸውን ማለት እዩ ስለዚ ኢነርጂ ዘውፃሉ ነገር ርግኣት ክህቦ ዝኽእል ነገር ኣክቲቪቲታት ኣእትዎም ቲቪ ይኹን ገለምታት ገለዚ መሊሽ ሓንጎሎም ዝርብሽ ነገር ከዓኒ ንሆም ከዓኒ ዕድል ኣይተሃብኦም ማለት እዩ ኣቲ ናይ ቆልዓ ኮንሰንትሬሽን ክገብር እንድሕር ደሊኻ ርግኣት እዩ ዘድልዮ ነቲ ንዕኡ ዝምልከቶ ኣክቲቪቴት ኣፅኒዕካ ፈሊጥካ ክትገብረሉን ከተጀምሮን ኣለካ ወዲ 6 ዓመት እስኻ ኢኻ ክትሕግዞ ዘለካ ማለት እዩ ንስኻ ኢኻ ኣይድያታት ከተምፅእ ዘለካ ንስኻ ኢኻ ንዕኡ ይጠቕሞ እዩ ትብሎ ነገራት እንታይ ይበሃል ክተብል ዘለካ ብርሕጂ ሓጊዝ ክንኦም ንጥፈታት ተእቲኽንኦም ፅቡቅ እንዳኾኑ እዮም ዝኸዱ ደጋጊመ ክብላ ዝደሊ መምሃራን ሓላፍነት የብለውን ሕጂ ንዓ ጥራሕን በቃ ከምዚ ኮይኑ ዝብሉካ ማለት እዩ ሓቀን ድማ ኣብ ገዛ ሓደ ቆልዓ ዲስፕሊን ድሕር ዘይብሉ ኮይኑ ንኾኑ ሙሉእ ክላስ እዩ ዝርብሽ ስለዚ ብጣዕሚ እዩ ከዓኒ ዘድክም ማለት እዩ ዋላ ክንሪኦ ከለና ድሓር ምምኻር ሕማቅ ኣይኮነን ኦኬ እንታይ ክገብር ገለ መለ ኣብ ገዛውን ኮፍ ምባል ክለምድ መታን ኮፍ ዝበሃለሉ ግዜውን ክህሉ ኣለዎ ኣብ ገዛ ኮፍ ትብለሉ ኩላትካ ናይ ገዛ ዕዮ ዲኻ ትገብር ትስእል ዲኻ ምሳሌ ናይ ቆልዓ ፕሮግራም ክርኢ ከሎ ሰዓት 6 ደያ ገለ እስኻ ኮፍ ትብል እስኻ ርግኣት ክትምህሮ ኣለካ ንስኻ ሰላም ኦይ ማተይ ክትኣቱ ከለኹም ገለሲ ምስናይ ሪስፔክቱ ገለምታት ሓንሳብ እንዳበላዓኩም ከምዚ ኣነ ድማ እንዳበልዐ ዝዛረበኒ ሰብ ዕግርግር እዩ ዘምፃሊ ዋላ ብዝኾነ ላይፍ ክርኢ ኸይደ ድሕር ሰብ እንዳኾን ስዐ ገለምታት ገለ ተዛሪቡኒ ዕግርግር ይደብለኒ ሕጂ ክትኣቱ ከለኻ ድምፂ ከፊትካ ከይበላዕካ ገለምታት ከምዚ ማለት ኣኽብሮት እዩ ከምኡ እንዳበላዕካ ገለ ቴሌፎን እንዳበላዕካ ቴሌፎን ምዝራብ እንዳበላዕ ላይፍ ኣቲኻ ገለ እንዳበልካ ገለ ብጣዕሚ ከዓ ድምፂ ዝገብር ገለ ሕጂ ብጣዕሚ እዚ እንታይ ይበሃል እዩ ሰልፍ ዲስፕሊን ገለምታት ገለ ክህልወና ኣሎ ወይ ዓቡ ሙዚቃ ጌርካ ወይ ገለ እንዳሰማዕካ ገለምታት ገለሲ ኣይግበርን እዩ ምስናይ ቀሬቱ ማተይ ከምዚ ያ ከምኡ እንታይ ይበሃል ኣይኮነን ከምዚ ፅቡቅ ኣይኮነን ወላ እንድሕር ንሕና ከምኡ ንገብር ኮይና ከማነይ ደቅና ከምኡ እንድሕር ገይሮም ክፅሉ እዮም ኣብ ቤት ትምህርቲ ኣብ ገለምታት ኣፍካ ሓቲምካ ድምፂ ደይብሉ ገለምታት ኢኻ ትበልዕ ገለ እንዳበልካ ሲ ቀሬታ
كله تنحنا زي نقبرو ديسبلين دق تقولوا نخال نحما أنا قرقلة خنا قالوا عمي بلنا so yeah سلام سلام حبيبي حزلي تريرو دو أبو أيكلني أنا حق خمس لا تبغى هم حق خلني هم ريسبكت يا سلام دي بتاعي قال له حكي تاخذ ده غي سمعك كنت أنا نوقف معها من اللي بزعبان ده وصلنا قولعت قال لي هم نورمال كل جزء زاروا كم يا نفعتي خذ زعبان قولعت كل جزء السارة بس معك يا عمي لي سلام حسن كل خمي كل جميل قلت خبابهم قري أي جمرن سقف حجي رحاني واي هذا وزن الرز عندنا طماط كوري كله جميل قري جميل يا حتى ندحر زي بالكي ويريتو ندحر زي بالكون كيف زاز ما سلزدلكو أنا حامل جست سلام كلك يا سنة حتى اوكي قبلتن حتى اوكي ስለዚህ አባና አይዙ ምርኮስ ማለት ይዋብ ስድራ አይዙ ምርኮስ ኩሉ ነገር ገለምታት ኩሉ ነገር ንገብሮ ገለመለ ቀድም ከቆጥጭ እንታ ኮይኖ ማይን ከም ዝኮኑ ዘሎ ወይ ገለምባል ንሕና ነስማ ገለፈን ፍትሻለና ማለት እዩ ሶ ኮሚው ስፋዚ ትገብሮ ነገር ክትገብሩ አይደልኝካ አፍታናይ ትምርቲ አኔራ ትምርቲ ድማኒ ወይ ሚት ምግባር አቢኒ ትምርቲ ድማ ብዙሕ ሓላፍነቶም ክሳይ ዝገብሩሉ ነገር እዩ ግን ደጋጊመ ዝብሎ ኩሉ ግዜ ኣብ ገዛና ዘይገብሮ ነገር ኣብ ገዛና ዘይገብርዎ ነገር ኣብ ደገ ክገብርዎ ስለ ዘይክእሉ ሓደ ዓይነት ክኾኑ እንድሕር ኮይኖም ንሕና ነብስና ፈትሽና ኣብ ገዛና ብሜላ ብስነ ስርዓት ገለ ክንሕዞም ኣለና ከምኡ ከዓ ዝጠቅም ወዲ 3 ዓመት ክሰምዕ ክእል እዩ ወዲ 2 ዓመት ክሰምዕ ክእል እዩ ወዲ 6 ዓመት ክሰምዕ ክእል እዩ ቆልዓ ካብ መጀመሪኡ እንድሕር ደኣኒ ቋሚ ሕጊ ዘይብልካ ቆሞ መደብ ዘይብልካ እንድሕር ኮይኑ ድሓር እንዳዓበየ መስከደ ኮንካን ክትቀይሮ ዘለካ ስለዚ ገዛ ክትሰርሓ ከለኻ መሰረታ ጽቡቅ ጌርካ እንድሕር ዘይሰሪትካ መሰረት ጽቡቅ ጌሩ በቃ ገለ ነገር ከም ዘይኦቱ ጌርካ እንድሕር ሰሪትካ ይሪ ትገዛ ዱልዱል ድኸውን ዋላ እንድሕር ደኣኒ መሰረት ሕማቅ ኮይኑ ሕማቅ ጭቃ ትሕር ኮይኑ ፈረስረስ ይዝብል ስለዚ ቆልዓ ድማ ካብ መጀመሪኡ ኢኻ ክትምልምሎ ዘለካ ካብ መጀመሪኡ ኢኻ ዲስፕሊን ገለ ክትምህሮ ዘለካ ማለት እዩ ስለዚ እዚኣ ነራ መደብ ናተይ ነቕፅና ኣብ ዘየድሊ ነቓፅ ምዃን ኣንነት ምህላው ብፍላይ ነቓፅ ምዃን ገለምታት ጠቕሚ የብሉን ኣብ ርእሲ ደቅና ንራዳዳእ ከነተሓላልፎ ንደሊ መልእኽትታት ብስነ ስርዓት ተረዲእና ካብኦም ከነተሓላልፈሎም ኣለና ንሕና ሃማነይ እንሕርስ ንሕና ተረዲእና እሶም ከዓ ክርድኦም ይቐልል ማለት እዩ ስለዚ حاري ندحر نحنا تردينايو نسم دما كردونا يقللون بفلاي كنت قطلع لنا نفسنا دما كنفلط لنا انا لنفسي وقصاي نقاصي افتخنا وطلو زي غبانا نجر نخينقصكا كقير يفتني ስለዚህ ኩላህና هم ندحر ጌርና ጽቦ እዩ እንዳኾነ ዝኸይድ ማለት እዩ ንስኢ ነይሩ ሰውቦት መምጾም ሎ ማዓንት ድማ በጣም ደስ ይልና ማለት እዩ ሶ ያ فتو توي زبلكم نصنحن نصانحيت እና መስገንኩ አይ ከጠፈን ይخመጽ ታብታብ ዝገበርኩም ኩላትኩም ምሳይ ዝጻናሕኩም ያቀነለይ فتو ሰናይ ምሸት ቻው ኦኬ ህቶ ሕራ ክታቱ ተደሊሃ ጻናሕ ይኸለ ስደዲ እንዳንጠረኩም ዳንበረይ ስደዲ ሽከረ ንዕርታቱ ደሊሃ ስደዲ دو على هتصنح سلز دله خيفه يلن ግን ሕጂ ሕቶ ገረምታት ገለ የለን ሓጻሪ ኣነ ሁን ደገ ወጽይ ሕጂ ፖስታ ከምጽ ኸይዲ ደገ يعبين له اي فتني مماليشكي تخفيتي دلو زد ما انت يسرح لك الى هني بورصه يسرح دلو بورصه سرح له كمزي بورصه سرح له بقول تحبر غيره
كم زي حتى مملا صفوت ندي قد بوزو حندحر أفتناتي بايو خيت كن اندهر أفتي يوتيوب اكستاجير كنا أنا يزخون لهم زعب زي الدقاق موزلو قول عن تاي قبر قيم تاتقلا أقول له فيديو تاتي جنعهم نهدك أمامتان أو أكيد كن كتري أوتغلاخن هاجي قن ودي ايه ما تحجي ودي ايه كوات اسلازو خونكو انت خونك دا عنتو يا أبيكي أبو الأفتناتي بايو له صوني إزبل هجي كله لو تزاربو قلم تاتابو كله لك أفتناتي بايو له صوني أتبلا كله مالتي سلزي تتعمنو ويمشت كاتي ايه ويتصبح قراءات خون كمزوالكو فتو يزبلكم سسنايو تشاو تشاو